من چون موتور کئی کہ شمارا گوانے؟ یہ من پہ ما شارٹ کتا۔ یہ ما دو نفر کہ ایرا پاک گے جا دوس موس پاک گے۔ قربان گوں بچی، یہ موتوری شما دوزتا۔ اڑے دوزے شریں موتوری من چو دوزے۔ خدائی عمریا من دوزی کو، بلے چوشی شپتالی موتور من نہ دوزے۔ ہنی موتور آئیگا پاکستان 125، کجا موتور استارتی؟ دوزے چمایاں دوزے یا کہ یہ کجام بدبخت ہے بیتا؟ بڈا کتا آتکا موتوری دوزے زکی نے گارن قربان گو چوکی بیای لوگا گار پہ۔ برو موتورا مو درسینے۔ قسم بخدا شما چوک نہ ہے، خدائی شما چوک نہ ہے، واللہ۔ شت کلانڈی دوست آرتے قربانا شیا من قیمتا ہرج بکناں، یہ موتوری نبی۔ اگہ صاحب بیا گوٹا منی گا بکپی، دگہ دو موتور لوٹی شے قرضی کہ شی بدلا مردم پولی بدن، موتوری بدن۔ من پہ ہمیں کلانڈ دستا کا شریں ڈکن یار۔ اڑے نابوداں روے دوزی کنے، الکاپی موتوری دوزے بیارے، یہ کلانڈ چیے؟ یہ چیے شما دوزے کارتے؟ خدای شما منا ننگے داتا وت یہ موتور دوزگاں، یہ موتوری دوزگی۔ من چو ترا گوشم بچہ محمد، میں یہ چاتو نہ، چاتو کو کابل سوتکا کلام آگتے، ہر جمانہ من درندا بکشی منی دستے چکا۔ کابل دوز یا جاگہ من چو برو کابل دوز بیار، بل بچا سائپازی بی بی۔ تو پیسرا بگشتے ما پیر یکے دوز دا کباڑی والا ہاں۔ قربان، چیز دوزا من خبر نہ کناں گوں۔ من چو بچا من شمارا یا سوجی دیاں۔ سوج یعنی پتی چوکی سوجی۔ چونہ کہ من خبری کناں شما یہ گوشا برو تا آ گوشا درایتیں۔ بچا دوزی کنے پوپکی دوزہ ہاں دوزی ہیں۔ ہائیکی دوزہ ہاں دوزی ہیں۔ بلاہیں ماشین دوزہ ہیں دوزی ہیں۔ گڑا نہ کہ دوزی ء کنے الکاپی دوزی ء بی بی پہ برو ء پوپکی ء بہ دوز ء۔ برو الکاپی چیزی ء دوز کہ دردی ء بو حداقل یا سال ء مردم دردا درمان بکن۔ شما شتگیں مرچی کلانڈکی موتوری دوز دارتا۔ شما منا ننگ ء داتا خدائی۔ خدائی مئے شمئے ہمساہگ اشیں، آدیم کوچیں۔ برکت براتیں دوزی کہ الکاپیں دوزی کہ خدائی ہفتگی پیش تایلندی ء دوزتگی ہمدا اوراگی کتگ بہا کتگ تایلندی ء۔ شما شتے کلانڈی موتوری بڈا کتا۔ من وتی درندیں خدای من ٹیم بیتا۔ من چی بوشم؟ من ماشین دوزتا۔ شما دو چوکے، من شما را لاب دا پہ دوزی، من یا نفریوں، شما را دو نفرا یہ ارزہ نیه کہ منا لاب دے۔ چی مردم، چی بوشی خدای، چی گلہ یا بکن مردم؟ دوزی، دوزی، من چو سوچ مردمی آواز من ڈان، بچہ من شاید ڈان کہیں، بچہ، بچہ، بچہ کہیں آتکا۔ سلام علیکم۔ وعلیکم السلام۔ جوڑے؟ ڈاڈے؟ تئی پہ ہمدے؟ آو، ہمدے لوگیں بیٹھ کے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ جوڑے واجہ؟ سلام سر حاجی، جوڑے؟ ڈاڈے، شر، جوڑے، شر، ڈاڈے۔ وش، ڈاڈے۔ بیا دپنے حاجی، بیا دا، بیا، بیا، بیا حاجی، دپنے، دپنے، دپنے۔ چی حال احوال ہے؟ شکر، ڈاڈ دے دا۔ شکر، الحمدللہ۔ وش ہے؟ شکر، مرچی ترا چی گواتی لیٹ داتا حاجی، تو میں نیمگا پیدا گئے حاجی۔ واجہ اقبال، دوشی من وتی چوک رات شام زیرگا۔ ہاں۔ تئی دوئیں چوکاں سر بستہ و موتور موبائل دوئیں برتگاں۔ نا حاجی جان، یہ اصلا مئی ذات نہ وا حاجی، کدی دوشی؟ دوشی آؤ۔ دوشی خدا زان من چوک چہ لوگا در نیاتکگاں۔ شما من چہ دوشی کجا بیتگے؟ ما لوگا بیتگیں۔ حرام یہ چوک حاجی، یعنی روک سدی منی عادت ہے، من درندہ اقبال روک سز من چوکا در درائگ نیلان ڈنا۔ من چوک ڈنا پاد ایر بکن۔ من ہنچیں مردمی من وت چوکا دیتگاں، تئی دوئیں چوک وڑ دروگ ورا بندی۔ حاجی ہمرنگیں مردم بازیں، منی ایمانا کپا حاجی، منی ایمانا کپا، من چوک چوشیں چوک نہ۔ شیں جستش کن۔ شما من چو دوش کجا بیتگے؟ ما لوگا بیتگیں۔ ما ہمدا، ما در نیاں شپا۔ او دروگ باندا، سیاہیں دروگ باندا۔ حاجی ما وتی چوکاش، من ترشون روچ سدی، ما وتی چوکا چ گیٹ ڈن درآیگا، من اقبال اجازہ ندیاں، من ایمانا بی، من چوک نیلاں پہ ڈن درآیگا۔ چوک خراب بی۔ یعنی خدای زان محمد جان، امید جان، من چو تربیت نکتگاں، برواں دزی کنن تو مال مردم بوراں۔ ہمشہ دزی کتا، دگہ چطور دزی بکنن؟ حاجی حقیقت ایمانداری من ترا بگوشاں، وتی دوزا دگہ جاگہ پہ بچار۔ تئی دوز ادا نہ ہیں۔ یعنی حاجیاں تو من برات ئے، منا ترا خدائی دل نبی۔ یہ منی لوگ، آ ہمبار، ہر چی پٹے برے من پاکی لوگان کلیتان تر دیاں پچے کن چاران کن۔ یک پہ یک تو تو موتور دی۔ اش، پسر دوئیں چم۔ برے پٹے چارنے بارے درے گیجی۔ حاجی کاری زانے خدائی سئے روچیں چوک شتگاں چہ بارا کلیتیں برتگاں، می یکیں اتاق کلیت پاش کپتگاں، من دوئیں چوک لوگ نشتگیں۔ دے چوک آتکن چہ بارا دو سئے روچ رند بیا، من ترا پاکیں لوگ کلیتان دے، بچار۔ شر وتی کمپان کشکیرنا چارے بارے موتور ایر نے ہودا۔ یا خدا مہربان، حاجی بیواد لہتے مہمان پیدا گیں، تا مارا پہ نپسا کتا، ما شما دوزی نہ کتا، سوگند وریں، کلام وریں، شما انگ مارا ویل نہ کنے۔ مہمان من کار نہیں نا، تی چوکاں دوزی کتا وجہ؟ تو حاجی سکیں اڑی مردمی خدای، منا کار ہا حاجی، حاجی منا کار ہستے۔ بچا اقبال، یہ چوک شما سیل کتگاں۔ ہرچ غلطی کنا، شما ہچے نہ گوشے۔ آیان غلطاں چیر دے۔ درو شما وتی جند نیتی، وتی جند تو سیل کتگاں چوک۔ ما واجہ تی مال نوارتا، تا مارا کوشتا وسرا من گوٹا لوان جانے۔ من چیے بگوشوں، تا لو پہ من گردنا۔ من ہرچی کنا تو چہ من سرا دیر نیائے بندہ خدا۔ بچا اقبال، من دپا پام مکن۔ من تی حالا درست صحیح گوں کہ تو چونیں نردوزے بیتگئے۔ حاجی بابا، من کدی دوزی کتا؟ تو نہ کتا دوزی؟ بچا حاجی مردان رد کپی، من چی بگوشم؟ من توبہ کتا۔ من دریندا کسانی اگہ من چیپوکے دوزتا، ہیکے دوزتا، من توبہ کتا۔ گڈ آ وہدیگا رند من توبہ کتا، یا اللہ پاک من دوزی نہ کناں۔ من دوزی انگت نہ کناں۔ ہاو۔ بچا اقبال، منی موترا شری سرا بدیے۔ ما روں درستیں مہلوک و مردمان امضا جم کنوں، ترا و تئی دوئیں چوکاں زندانا را دیوں۔ برو، برو بابا، امضا کنے، ہر چی کنے بکن، زنی ملک مردم منا جوان ہے۔ اور من دوستی نہ ہوں، زن انچو مردم تہمت بجن کہ امضا گرم، زندانا دیم they, من چوک لائق زندانا دے، زندانا دیم they. ملک مردم زانت حاجی تو چی لوگا در نیائے، من در کایاں۔ شر، تو برند بچار وتی دوئیں چوکاں ترا نہ راہ نہ زندانا۔ راہ دے مارا زندانا، تو راہ دے را مردم۔ شر، بچار، تو برند بچار، تو زن زندانا مارا انچو ویل تو مارا زندانا راہ دے، مرد کہ ہچ تی کاری حراب نہ کتا، ہچ غلطی نہ کتا گوں۔ پہ من بڈ نہ تو کپا۔ سر چیز کتا تی مال دوزی بیتا، یہ چوک کو تو سے۔ منا چی تہمت جنا، منا من پیمی مردمی شخصیتی۔ گورا تو چادر کے بڈا کتا کہ ما دوزی نہ۔ انشاءاللہ ما وت چوکان نہ راوں زندان، حاجی تو منا مفتی تہمت جنگا ہے۔ یہ مفتی ہے نا؟ ہاں، مفتی ہے نا۔ من چو موبائل ہے، مفتی ہے۔ اے پہ حاجی نہ روگ بندی واسطہ دوزی نہ کن۔ تئی پہ آؤ، اچھا چات کر، دوزی نہ کن۔ انشاءاللہ دیم سالا ما حاجی رہوں تی دیم۔ اچھا برو کہ تو ہمائے نا۔ کہ کولما کسے کا جنے انگر کنے، جنے آنگر کنے، ورے حرام مالا شما، اجا اے، ما پہ حرام مال نوا، من پہ حرام۔ حرام مال نوا۔ نہ، نہ، حاجی دروغ بندی، حاجی وا۔ حاجی میں بندہ کا۔ تربیت بدے کہ تو دوزی بیتگا، لیشان شہر کا۔ یہ شہر نہ، خدای بہترین چوکا۔ بہترین چوکا؟ ہاں۔ شہر نے۔ من شرطی چوک، من شرطی چوک ہم چا دو چوک من زندان ہے، آیام جنگ کتا زندان شتا۔ جنگ کتا؟ ہاں، نہ دوزی کتا۔ تایلاندی نہ برتے، نہ دوزتے؟ تایلاندی من چوک ڈاکٹر جا۔ ڈاکٹر جتے من چوک خدای۔ شہر مطلب راجو زندان۔ زندان، زندان۔ حاجی مارا وائر کن، حاجی میں بڈا کپ، حاجی چی میں بڈا کپ۔ ما شما بڈا کپوں، شما روی زندان شہر بے۔ بلکہ مردم بے۔ میں بڈا کپ۔ تو اقبال مردمی نہ بے مزانو۔ حاجی من شیطان مکان بلے نہیں تو تی مواظبہ بی۔ شریں، یہ حاج جلیل موتور کجا ہمیش ما دوست دارت سوت کا؟ یہ ہمشے من پتا سوبی باکو۔ ہم سوب سرا تو بانکو۔ ہمیں سوری ہونڈا جاپانی۔ آ، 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 ہمشی ہے گا، حاجی ہے گا۔ موبائل ہمشے تا زو، موبائل تو کی کیسے گئے؟ ہمیں موبائل ہے؟ ہاں۔ ہاں نا۔ شریں جای نیارد کم بات۔ جای نیارد گندے؟ پوش ما واس کو من چو ما۔ ڈائریکٹ تو پوش پوش ما واس کو تو۔ بلے چوکاں۔ شما خدای مردم نے، حاجی من درین دھندا جنی کو شما را کلام کو چوکی شما چار چی بوشو چار خبر داتی شما نتوستگتے۔ حاجی گتے ما زندان بارتے نا، یہ حاجی شر مردمی، حاجی پد ما وا سارت کنے گلوائیں۔ حاجی انی وا گار ما کم زار گے، حاجی شر مردمی، حاجی ہچ نہ کن۔ تو شے میں شکایت نہ کن۔ اے نہ، حاجی واسریں گڑا من چو راضی کنے خدای موتور من با کو من مچی زیر گایاں۔ دینام یہ چات دینام سوت کا شما پیٹی آپ ورے نا۔ او، ایشی باید من چچو خرچ بکنم۔ من ہزار برا گوشتگاں، رویں موتور کارے شریں بیارے، دکا پا وائریں، ادا نہ چین کورے۔ یا اللہ، یا اللہ۔ سلام علیکم واجہ، بیا۔ وعلیکم سلام۔ بیا، بیا واجہ۔ برکت، ڈاڈے واشے۔ واجہ تو چطور ہے؟ شکر اللہ احسان ہے۔ برابر ہے۔ ڈاڈے واشے، برابر۔ واجہ نہیں۔ نہیں، نہیں، واجہ۔ واجہ دگہ چطور ہے؟ شکر الحمدللہ، اللہ احسان ہے۔ اللہ، شکر تیرا۔ واجہ مرچی تو مئے لوگا ظاہر ہے، خیر ہے؟ ہاو، دوشی تی براتا مئے لوگ کابل دوزتا۔ منی براتا؟ ہاو، تئی براتا۔ نا واجہ، منی برات و یک دانگی۔ و ہمیں یکیں برات منی 3 ماہ انگو بندران شتا کارا۔ آ تو دوشی آتکا تئی لوگا دوز، آ کہ ادا نئے، آ انگو بندران ہے۔ چوشینا مکن برکت، دوشی تی براتا کابل بورتگ، دوزتگ، شتا۔ واجہ ہمرنگ موچیں، آ بلکہ دگرے بیت، منی براتا 3 ماہ بازداشت بندرا کارا۔ چوشینا مکن ملا، وسرا مارا الزام مجنے، غریب کس مبا۔ وسرا کائے مارا دوز کنے، لوگ توکا کائے شما دوزی کتا، منی برات کہ ادا نئے۔ برو پاکی پیشن مردمان جوست کن۔ وہ برکت برات ہمیں دن، ان۔ آ انگو بندران بازداشت جلاوطن کاریں۔ واجہ ما غریبیں مردمیں، وسرا مارا الزام مجنے، اگہ شمارا ادا مارا۔ سلام علیکم۔ وعلیکم سلام۔ ڈاڈے ملا واشے۔ تو کدی چہ بندرا آتکے انور؟ ما اصلا بندرا نہ بیتگوں۔ چطور تو بندرا نہ بیت؟ تو شتگ تے 3 ماہ بندرا کارا کو سیر خرجا در بگیجائے۔ او، تو بندرا گوش گویا؟ ہاں نا۔ ما ہمشی راہاں یونی۔ برکت را ما گجران کرا چارا چطور من کابل تو ندیے۔ برکت ملا چی گوشگئے؟ ملا گوشے کہ دوشی تو ای کابل دوزتا۔ ما؟ جی ہاں تو۔ سادہ یے تا ما دوشی واب بیتگوں برکت شاہدے۔ ہاو واجہ، یہ منی گورا واب ہم وان نو فجر نماز پاد کو رادا مسیت تا، یہ ہم تو واب بیتا۔ ما گو دوزی؟ والا دوشی ہم منی گورا بیتا، چطور کہ تئی کابل دوزی؟ روی راو بلے، یہ ہم تو واب ما نماز پاد کو رادا مسیت تا، ہمرا بیتے شتے۔ مولا ٹیما نہیں یہ۔ راست گوشہ دروگ بندہ یادداشت نی۔ تی براتا نگا مانی رایا یو، دوشی چطور تی کرا وپتا؟ ملا، تی مقصد شے ما دوزے، ہاں؟ ہاں، دوزے۔ برکت من کابلا کارے، کارے، نیارے، من شمارا میزبان کنو، اشکونا۔ من شمارا میزبان کنو۔ وای، وای، ملا۔ بچہ تو پاکی بوکی ہے۔ تو ملا دیما شما ہمشے راہوں پدا شما تئی برا وپتگوں، تو بگوشتے من بستوکا وپتا بیتگوں۔ ہاں، منا باندرا روا دا، من چطور بکنوں؟ ہنی آئے گٹے میں تو درستی کار میں خراب کتا۔ یار ملا ہچ کت نہ کن۔ ملا نہ، ملا رو میں اسمت، اے یہ کلانک چینیا تو دوست تگا چچو خرج ہے ماشا۔ مشتگو چارتگو لائٹ وائنے، کورے پنی، چینیا یہ۔ یہ مسیت تے کہہ رہا ہوں۔ مسیت تے کہ کو شریں بچار بیا۔ یہ چی پہ چون چون ڈشانی کئے بازی؟ دیران تے ہمدا یہ انبار بازی کپتا بوائے۔ تو اصلا دزی نہ زانے۔ ہاں، یہ مطلب شومی اور پی ہستا، ہمیں ٹیمی شو کراچی۔ آیا ششر شوقی چیز دوزے۔ شوم بری کئی رندا کشو، ما زر نی نداشی، زر گون نیست۔ برکا عارف کدی کراچی شو؟ مارا چچو کار ای گنوک گوما۔ یہ کئی ہمراہ بیتا شتا، اشی او زر ای گون نی، ما حیران چطور کراچی شتا۔ ما عجیب اوں، اشی کراچی روا۔ اے ہمدا پنڈ سنڈ ہیں، اے کراچی انچو روا روتے۔ من سمجھا نہیں، اش کراچی روا رویں۔ بابا، ایشی اشتا چیرکائی موترے دوزتا، من کرا نام یو نگپتا، اشتا بوائی کتا، ہما کرا اشتا کراچی کن بہچ۔ شے برات کہ گداری کا گڑا چی بی؟ چیرکائی اشتا کراچی، مرچی ما اشتگوں۔ من کار ء مشو عارف کجیں یا وہدے چلو وای آنگو کراچی ہیں۔ بلے ایشی ہمیشہ نا دزی چیزے کا کسا حال نہ دا، ہما چیزا زیری تو پشت مون راو۔ ہاں، نا چو نہ بی نا۔ یا بنا چاوار اشو دزی کتے چیز زری دورتا چاوار شما صحیح نہیں بیتگے۔ یانچ کنا مردم باید تپاک بی، یہ گداری چیا کنتے، یعنی شتا ما گو سوچی کہتے منی لوگا مئے۔ وازاں ہر جاگہ را لوگی بندی، ہر جا را برو ادا منی لوگا شرانی۔ سوتکا من۔ کہ گداری کا منی گوما۔ تاؤں یہ دوئیں موترا باندا بر یا وڑی شاپ ء بائے کا سوچے۔ آرتا لتی کلانک تو جام کتا، آرتا باندا برے۔ یہ کہ شادی موترے بنائے۔ جاپانی۔ جاپانی ماپانی پہ کلانڈ اورا کنے سامانان با کنان کنے جرندے با کن، بلے پیشنا بائی مکا گرگ میں۔ بلے من گو کشاری درگس مرگس ہمان گو بائی کن۔ اقبال وش با کن شما۔ نہ، نہ، اقبالی مدہ، اقبال کرا انبار پر انگا بائی نکتگن۔ شے تو واب بر با کنی دوینا۔ یہ وڑی کنی۔ او شا با کن کہ مارا زر گرسے۔ پدا اقبال گوں ما من حساب کنگی ہے، بارے زنگے جنمی چلو چی بی۔ نی برو آپے بیار، من وراں تنیگوں۔ مرد مکن، برو آپے بیار، مئے کلام بجن شمارا، شمانی برات۔ سلام علیک۔ سلام، سلام۔ چطور اقبال؟ جوڑ۔ ٹائٹ ہے، برابر ہے۔ جوڑ، ڈاڈے، وش، ڈاڈے۔ فرمائے، بنندے، بنندے، بنندے۔ شما چطور ہے؟ چون ٹائٹ ہے، برابر ہے۔ مرچی، مرچی تو مئے نیمگا حیر ہیں شما۔ واجہ اقبال، ہاں، موتور تو چطور کتا؟ موتور واللہ تنی دے انبارا یہ رنگا۔ ما ہمشی مشتری چارگا، انشاءاللہ مشتری دست کپی، بلے من گوشاں انچی مشتری پی یکی پادا ببا۔ من دیر انت، کدگین یہ انت انبارا۔ بلا بابا، مشتری اطمینانی لوٹی، شما اشتاب مکنے۔ گاڑی کہ شما شین آرت دور داتا، من سیر تک ہفتے یا ٹائری من چوکاں برت بھا کت بازار۔ گاڑی کدگین بھائی کا سوچی رند کائیں گندانتی۔ بل پکا علتی نوکی یکی ٹائر تباہ کتا۔ بابا شما چون چون تباہ کن ما۔ بچا منی درند من گوشاں اقبال چیزی من دست کپی بعد منی آپ کناں سرک پیما۔ کس مزن زبین چیرا۔ شر چیچو موتور انبارا؟ انبارا تقریباً 10 موتور ہاں۔ ہاں۔ او دگہ ہما 150 متر کابل ہاں۔ ہاں۔ او دگہ تقریباً 12، 13 موبایل ہاں۔ او دو دانہ دینام، ہمیں دینام نہ اتوماتیکی پیٹیں چیز آپ چیز تیر کنه۔ ہاں۔ دو دانہ چی دینام۔ او دگہ من رچ پچی ما بیا حالوں خدای انبار پر رہیں۔ او ایشان جلدی باکاں کہ من سک زر گرزیں۔ منا وتا من زر گرزیں، تہنا تاو نہ چی من زر لوٹے۔ من وتی چوکاں تو من سروج برتا۔ زی 125 آورتگیں با کتا شما الکاپی، الکاپی چیز و نہ نوکی موتور آگاہیں بازار۔ تو یکی جدا با کتا؟ یہ من وتی چوکاں دوست با۔ برو چی دنو یہ دگہ تئی چوکاں یہ دگہ یہ دوست دگہ ماتر گوشتا ماستا ورے۔ تو وتی گاں جدا با کنے، مئے گاں برے انبار دوزاں چہ دوزی کنے تا؟ من بچا من شادوزاں۔ بلے من تئی بہر دیم گو تو چی لوٹے چہ من؟ اقبال، ہاں۔ تئی گیشتر زحمت ما کشگاں۔ یہ تئی محنت من سر چاہاں۔ من وتی مولا با کنم، من زانو، من زانو، ہتر ریکس بازیں دوزی وجہ یکی شما را ٹہک بجن بکشی۔ گڑا؟ اشیا من زانو، یا نہ شما را زندان بکپے۔ خدا رحم بکناتی، من دبس قضا مبی۔ ہزار بلا ہستیں دوزی اشیا من زانو۔ بلے من یا پیمے با کنم، من شون گار تور ببن۔ بچہ مردم مئے سرا شک کن، جلدی شان با کن کہ داں گرگ نبیتگیں۔ گرگ نبئے، گرگ نبئے، پریشان مبو۔ من زندگوں کاستی نام نگی انشاءاللہ۔ من گوشاں ہاں، تو واشے چے لوگ باستا، ما انگا کرایی لوگانی، من لوگ انگا دیمان بائے کہ منی بارا دے مت لوگاں بندو جلدی۔ تو یہ لوگ زن پہ می موتور کن بند کن، یہ لوگاں ما کار کتا۔ اے من تو ما کسانیا دوزی بیتی منی دیمانی چیر و متے۔ تو تنیگا کار کتا زندگیا۔ زن برکا دوزی کار یا نہ، خدایشی ریسک انچو بالائیں گھر کے دوزی من وت زانو۔ من بلا نسبت دوزی ابتگوں یا ٹیم بے وا ہنی ما توبہ کتا۔ منی درند و دوزی ابت، من زانو دوزی ریسک چینچو بالائیں زندانی مرگ، مردمانی ڈوبارا۔ یعنی چی بوشو مردمانی دعا بعد۔ یہ پہر رند آیاں۔ بل خیر منا گناہی نے شما اشکارے من بہا کنم۔ من مال بہا کنگی۔ ہنی 6 ماہ من چوکاں بزگاں، اصلاً من گوشت دوزی مکنے۔ پکا ہمیں ہنی پنچ شش موتر کے آرتا بس دے۔ ویل کن دوزی دے کاربار ما دل مانو کشاورزی کنم من گوشت۔ بچا اقبال منی گوما گداری مکن۔ نہ بلا نیست۔ او تاشا من چوکاں دوزی وقت دو سه شب پیش آج جلیل چوک موتر دوزتا ما صحیح گوں۔ نی منی کرا چیر مدئے۔ تو اگہ آرت کر چیر دے، مئے کرن چیر مدئے۔ بچا، من شما، بچا انور، من شما رو گوشم۔ ہاں، شما دو برات خدایی دا یہ شہر دوکا منی عزیزترین مردم شما خدا ازاں۔ من ہنچی مردمی، من گو مردمی انا کاربار لگتاں، من چو تچک، تچک، تچک۔ ما انا لگیں۔ تا مئے وہ موتور برتگاں ہم بلے موتور شما من نوارتگاں کہ شما شلوٹے ہن برش بر کشون دیں برتے۔ نہ، موتورا نہ لوٹے، جلدی بوائے کہ دگپری جدا بوا مکن، وت چیزاں بوا مکن، انبارے کن، ورا بوائے کن۔ تہنا ہمیں حاج جلیل موتور تک تہنا بوا کتا، من چات دینام سوتکا، دینام کے زورتا بس۔ حاج جلیل موبائل برکشیں۔ حاج جلیل موبائل، ہم چیک دینام کے کتا موبائل شے منا گونے حاج یہ چتے جلیل۔ کیسگیں گرا؟ یہ بری منا انبارا نی ہے نا۔ ایشی کیسگیں شہر کے موبائل منا نی ہے، موبائل خدای من نی۔ منی وہ ہم یک کے موبائل ہے ہمشی۔ دگہ ہچ چیز ما بہا شر چیز آواز دیت گوں ہمراہ کن۔ نہ، نہ۔ گداری کنگے۔ من گد، ما ہچ۔ شر مور رہے، بلے ما ترا گوا اشاں جلدی مچے کہ انبار حالی کن کہ مردم شک کن۔ بس چو چو کم تو بوزی ہوں نزانے پا تئی سر آیاں۔ چہ اقبال چوک، اقبال چوک۔ مئے نام یکی نگی۔ من زاناں، من چوکان نام دپا، من چوکان بلاہان زیرا دو دوزی نزانا، دوزی نزانا۔ دو چوک من زندان کپت، پاش کپتگی می دوکیں چوکان خدا حساب۔ اور ہما چوکان تی تایلندی بود، واسرا نرو زندان۔ بابا تایلندی چوکان نہ بیتگے با مردمان تایلندی گون چطور بکنن؟ دل لوٹی نہ۔ نہ، نہ، چوکا سوچ۔ ہاں، نہ۔ دلش لوٹی خدای تایلندی مردم سوارن ترن، من چوک باز چطور بکنن؟ دلش لوٹی جوانن، دگہ پیش کئیتیں، پیش کئیتیں برکت جان۔ آو۔ چوکان من در کنم، ترا سند منا دیم، چوکان واسطہ سندی ایر کنم۔ نہ، من سندی، مئے پا دوزی چیز سندی نی وش۔ شر بے سند در میں۔ بے سند شما، شما درین بچو بے سند چوک واڑینی من حالا۔ شر لامبار جلدی کاری کنم۔ ہمبار حالی گے، ہمبار حالی گے، پریشان مت۔ السلام علیکم۔ سلام۔ جوڑا جوڑا، ڈاڈ ڈاڈ، طبیعت وش ہے؟ ڈاڈ بیتگے تو؟ وا جائے روایت رسینو۔ ارے میں سو بتل کو وام پو۔ من گو کابل زیرو برگ نرسگو آئی من بگا۔ من کابل زیرو کہ باتی برگا و ہیٹ کنو۔ ما دوشی کن برگ کابل دوزتا۔ من بیا بیا برگ بیتو۔ دوشی چه و دوستی؟ من گو چه تا من هنی وقت کن تو گفته تا هیچ تنگو کس کابل دوزتی گو بیتی۔ نه، من کس نہیں۔ دوشی چی ٹیم برتے؟ دوشی برتے تو نوکی چارئی؟ ما ہاں تو من سبوی پاد کشون برگ نہیں نا۔ من گوشتگ برگ دیم شتگ۔ ہاں، تو جست پرسی زنگی بشتین جاگی یا برگا پلان جاگی نی؟ من برگ، من تو شپان لایٹ کشک وقت ما چه بجن کن، برگ نیست، نیست۔ من سبوی پاد کن، ما کن، چه بہن برگ، برگ نی۔ کابلا چارو، کابلا چارو، کابل ایک بات کا بورتا پاک تیر برگ بسر۔ اصلا کابل نیلا، نہ کابل کرلا، نہ موتور کرلا، ہیچ نیلا۔ یہ کم باتاں تئی سرا ہوں رام نکو، تئی کابلے بو۔ او منی کابل بورتا، من حیران کتا، یہ کابل کجا دگ من سوت کے، سیمه کاشتن، انی من درو معتادم، درو بدبختم، من حیران کتا، من چطور مار ہم تو که بدبخت کتا گو۔ او گندے ترا تئی سرا بکپتے نا، من حیران تئی کابلش تو برتا شم، کلام بگیشم۔ اللہ خیر بکن۔ اللہ و خیر بکن، حالا سخت خرابم۔ عبدالواحد جان، یہ کابلا شواز مکن ادروں۔ یہ دیری شی سیم کشتگن، کباڑی داتگن، یہ شتا وتی رایا۔ شیا شواز مکن بہترین۔ بلے ما ہاں حیران کتا، ما ہاں غریبی ہوں، منا ہاں چین دست چین زندگی ہستی، ما ہمیں کابل تو وام کتا۔ ہما دیں منا دار مار پران۔ انی آ وام مارا جدا پران۔ انی جدا بہ یکی وام کنی، دیگه پس وام مار ندیں۔ ہاں، وام انی کہ ندیں۔ انی وام کئی وام دیں؟ ندیں، انی وام ندیں۔ انی باز ما چیزا وام مور بکن۔ ہاں، چیزا مور کن، بلے چطور مور کت کن مردم؟ ما حیران کال، او تیر بار گاجتا ما۔ شا نتورسی ہوں، مارا بارگی گری، میں جند میری۔ ما عجیب ہوں، شما ترس خدا کہ نی مردم ترس۔ آو، بے شک، بے شک۔ خدا ترس مبی، گڑ چو بی، ہچ، ہچ ترس نہیں نا۔ تئی کابل مال یک من دردا براں، تئی گیشیں یہ بی۔ من کرا کابلی بیتا ہم بارا، بلیں چارگ لوٹی، باریں نی من یکیا نداتا، من شمشتگوں، باریں یریں یا یر نہیں۔ بلے من چاروں، اگہ ہمودا بی، گڑ من تر دیانے تو تی لوگی بجان۔ ترا خدا خیر بدن، زمین کابل تو من گوشتا، منی کابل بدے منا، منی کاریاں شر بی، اللہ ترا تی کاریاں زندگی شر کن۔ نہ، من چاروں نی درگی جو انشاءاللہ۔ انشاءاللہ تو خوش۔ انشاءاللہ، انشاءاللہ درگی جو۔ بریں اے کباڑی والا چاریں بریں، بلکہ اچانک آورتگے ہمودے ایر بی۔ چار نی۔ او چار نی، بلکہ آواز بلکہ در بلکہ اچانک در آتک نا۔ او انگا ستری۔ او۔ چار نی، او۔ چار، چار نی۔ او۔ ٹھیک ہے؟ ما بین۔ غداری کنگے۔ چطور؟ انچو کہ ایشی انبار چیز واکتگاں، 50 میلیون جتا منی حسابا۔ 50 میلیون جتی تئی حسابا؟ یہ وہ گنوکے سرا برابر نہیں۔ نہ، یہ گنوک نہیں، ایشی مارا وتی گنوک کتا۔ تانا ہشت موتر مان آرپا دوزتا۔ آ کابلاں بیل، آ ترانسا بیل، آ دکان بازیں پروشتا آیاں بیل۔ ما ہمشی ءَ شونا، یہ اقبال یا کارے کنگ ءَ حساب کم زنگی جنونی۔ ایشی واللہ برابر نہ ایشی۔ نہ، ایشی وتا زرنگے کا۔ یہ زرنگی نے، مائے مولا باک نے، مائے آپ کو ورے۔ زرنگے کا ہوں۔ ایشی ابلے ما انی شر کنوں، کجا یا شر۔ زنگی بجنی؟ ایشی ما زنگی جنوں۔ ایشی ما تی بولڑی بنائینتا، چچو موتور من آرپا دوزتا، ہر شپ آکو دکان پروشکان اشان بے مکان، چچو ترانس۔ ہلو۔ سلام، چطور ہے، ٹائٹ ہے؟ چطور ہے، برکت تو؟ شکر برابر، تو کجا ہے؟ تو منی حساب ءَ 50 میلیون جتا، خیر ایں؟ گڑا برکت من چینچو بجناں؟ تیلا میلیارد دی شر ایں؟ بچا اقبال، ما ترا ہما اولی روچا گوشتا کہ مئے کارا گداری مبی۔ بابا، ترا چونیں بلے کیا گداری کتا؟ تو شر زانے کہ منی بار 50 میلیون نہ ایں۔ بلے بابا بچا، من بہا کتگاں 120 ءَ، 50 میلیون تو من ترا داتا، 20 میلیون منی حق ایں۔ یہ ریکس، یہ بدبختی، یہ عذابی، یہ ہمبارداری، 20 میلیون منی حق مبی۔ بابا من اینچو ہتر کنوں، گراک درگیجوں، زنان چشکونی تو فکر کنے۔ اگہ چو بتیں گڑا تئی بہا کن۔ 20 میلیون منی حق نی، 20 میلیون چیے؟ شر، تو کجا ئے؟ ما لوٹوں ترا بگندوں۔ من ملکا نیاں۔ باندانا پوشی من ترا یا قراردادے کناں، کجا بیا گڑا، بیا ہمودا ٹکانے سرا من ترا گوشاں۔ آں، بس شر ایں، شر ایں، گڑا ما ترا انشاءاللہ ودا چکائے، من ترا گندوں، قراری ایر کنیں ترا گندوں۔ شر باش۔ یہ اقبال گداری کنگے۔ شما ترا مروچ پیسراں چو گو؟ واللہ ہنگے مردماں صدیق بچو مردم چی گوشی؟ یہ نیکی زمانگے وجہ۔ منا گوشی کہ ما 120 میلیون را بہا کتگاں، 20 میلیون منیگے کہ ما ریسک کنوں، ادا گراکے درگیجوں، ودا 20 منیگے، 50 ترا داتا، 70 وت زورتا۔ یار چین بیٹکانی ہبر کتاں تی من زانت شے گداری دلیں۔ بچا مرچیگا بعد ہر چیزے شما دوزے، آئی انبارا مبرتے، بیارتے ہمدا۔ آئی کرا ہچ مبرے۔ ما وان نبے، ہمور تاوگاں برتے۔ نہ، نہ، نی مبرے کہ یہ گداری کنی۔ ما زانوں ایشی چطور بکنوں۔ شر۔ او، تو لہتی بچک مچک دارگے، ما زانوں اقبال چطور بکنوں۔ بزان دیکھ پرے منی گوما گداری مکن، ما چست کتا، برز برتا۔ شیا ہچ دزی نزانتا، شما انگا نزانگن۔ ہر جاگہ نامئی گرن۔ انچو تابلو دزی کن۔ نی بیا پدا منی گوما گداری بکن، ایشی ما ور راہ رونگو۔ ہچ چیز ودا مبرے۔ شر گوشی انور، باندا پوری میدان ءَ پینال ایں، پیشن گوادر لیب ایں۔ ما اودانی موتور سک مچ بی، تو دو سئے موتور چست کن، ما نوکیں شوقی ایں۔ بلے اودا گجر ایں، گجرات ایں، شلوک ایں، نیروی انتظامی ایں، سپاہ ایں۔ بلے گجر ایں، گڑا احتیاط لوٹی، ما نہ لوٹیں اقبال وڑا انچو وسرا سیٹ بکنیں۔ گڑا تو زانے چی کنے؟ ہاں۔ تو اگہ دی گوما گجر نگندگاں، گڑا یکی چست کنو بار یا جای چیر دے، پدا بیا۔ اچو بلے احتیاط سرا بچا ترا مگندا گجر مجر۔ نہ، چو مزان نہ وڑا چطور بکنی؟ ہاو، لت موتوراں زی دمان ڈارک کنک زانے نا؟ ہاو۔ ہاو، ڈارک کن برے۔ مردم چیز آوشو بلکہ وتی موتور نی۔ نہ، نبی۔ ہاو، نی چو موتور شلوکے تو جانے۔ شلوکے، ہاو، باندا گڑا ہمے کارا کنے، ما زانو اقبال گو چک کایا باندا ودا دوزیا۔ 100 درصد شی کن۔ ہاو، یہ کایا۔ شلوکی جاگہ نہ بیا، یہ دار چوڑا تو رسینا۔ ہاو، تاو زانے چی کنے؟ تاو یکی بگر، اچو دگر یک پجائی میارن، یا اچو دوزیا با، یہ شلوک بکن۔ شیشے موتوری دوستے بلی گرگ باندا۔ ہاں۔ من ادا انچو کتی۔ وڑی انچیں۔ ہاں، وا گداری کن، یہ اقبال انچو کتی۔ بلی چوکی رواں زندانا، تا کہ تی رو گر تنہائی بی۔ گر رندا ما بیران گریں۔ برابر ہے۔ ہاں، بس شر ہے۔ تا برو نگن مگنی بچار نانوائی مارا بازارا کہ منا کار ہے۔ مارا من نانوائی نہیں برو نہیں۔ تو یہ تو نگن نرسی۔ تو نہ رسی شام نہ ورے؟ شام ورے، ٹیم یا شلوکے نان ٹیم وئی؟ تو شلوکے مچے کا نگن ہاں، نان وئی یکی جگاڑ کنو۔ نان وئی چی جگاڑ کنے؟ موتورے۔ اے نہ، نہ، وائرے کہ گرگ میں ہر جا جگاڑ مجنے نا۔ ما شما اصل اقبال وڑا کنگا وای۔ نانوئی سک شلوکیں۔ شلوکیں بلے یکی بگندی شر نہ نا، انا چشے کار مکنے بے۔ ادا پدا گجر گجرات نی۔ بلی نی، یکی نگن گروکی بگندی، یا برے گرگ بی، گڑا مئے نام چو زبانانی سرائی بی۔ یہ کارا مکنے۔ ہر جا ما شمارا گوشوں، ہما جایا برے۔ بس شر ہے۔ آؤ۔ چا موتور نہ، من چون نوکیں سپرے شاٹی کنی۔ من پہ ہمدی دوزیں؟ نہ، ایدی دوزے دکان دپا شو درند کشن، من زانو ودرن راہی بندیں۔ آو، گڑا راہی بندیں۔ کاری تمو بل من دبوکے جنو، شمارا دویانا مرچی دوزگی کہ من چارم باری بس بے میں آرے، بس بے میں آرے۔ بل کہتے ہیں پریں راہی بندیں بس۔ ابا تئی خیال ءَ یہ کئیت تو وسرا مارا انچکا کشان کتا، بارے کئے نئے وسرا۔ بابا کچ رو گورستان روتے، یہ لڈو بازار نشتا، لڈو بازار را من چو ہمشیں۔ ہمیں ہنی کہ 5 دقیقہ تو کا۔ شما کم کے دلا دار گنو کہ تو ہوچ کتا بیا۔ بچہ محمد بیا، یہ عینکا کشتا دا، من چم میکنم، من چم پر پاتو بیتن، دانزا من چم پر بیتن، پا جلدی در کن گون۔ دکان دپے گریں، دکان دپا پاکی معلوم مارا جا کاری، ما کاودانی مردمی ما رسوا کن، تب چہ مرچی موترا ما چون پچے گروں شیعہ گا۔ ابا مارا سلاح چیزے گونی، میں جندا یہ جان۔ من گواناں گو شما ترسے روسیاں، شما دوزی، باب دوز نہ ہے۔ رواں کلانڈی موتر دوز، ہمشی دوز کہ شکارزی چونی سیپری 125 پیا۔ ہاں، نی زیر نی رمی تک 5 دقیقہ تا شما سوار بباں، 2 دقیقہ تا لوگ دپایاں۔ ابا، یہ میں وتی ملک مردمے، یہ میں آشنائے، ما اشی موترا چطور بریں؟ یہ پہ ہمے ملکی گئے دا، یہ پہ ہمے ملک۔ ما اگہ موتور ما بریں، ما چہ لاپ کپیں، من چو شانگا ما بریں، کئی گا بریں؟ شی انچی سیٹی، شی پتا دباگا، شی چی بی پری موتورا؟ باندا پت دگری زیریت داں۔ ابا، ہمے کور برابریں، یہ رودکان کور برابریں۔ جلدی، جلدی دبوکی بجنے، شمار گوشو بچہ۔ بچہ امید، محمد۔ جان ما من چو نشتگوں موتور سرا، شمارا مرچی موتور وا پاک گرگی گیں، ہاں؟ بس بے میار۔ بلے بچہ نباد شما دبوکان لڑینی کہ دبوکے دیر کتن گڑ شمارا جا کار کہ شما من چوک کے۔ ہاں، واہ، واہ۔ آنگو من پہ تو بے میار ہے۔ بچہ، امید، برو آ، ودا شیپ تو کا ٹپ ہے۔ موتور کہتے من وا یا پیمی وشتاری نہ شمار کار نہیں۔ من دست چو کو گڑ بیا، ہاں؟ بے میار ہے۔ ہاں، تو کلید کشتاں۔ وت روے پیانا۔ روگے پیش داروں چتو برو ہے۔ ما روگا راں بل تو کلید کشتاں۔ کلید ما کشتاں، موترا جائے کن۔ موترا جائے کن بیا جہلا۔ موترا چی واسطہ جائے بکناں؟ وا جائے بیا جہلا چی واسطہ بیا۔ بچ بیا دا۔ ایک موترا ویل کن۔ یا، وہ تو موترا واسطہ ویل۔ موتر ء بو، منی موتر ء بو۔ کیا برتا؟ من نزان چونی تے اینگو تو نہیں تا؟ اینگو نبیتے گڑا اینگو شتگا۔ بر سوار بی، را چارے نے سوار بی۔ سوار بی۔ اقبال باری چی چی لائب ہیں؟ مرچی اڑے دوشنبے چوت سلطان۔ ہاں، ہاں۔ ہاں۔ مرچی دوشنبے چوت سلطان لائب ہیں، بلے یہ لائب من نہ لگی۔ اقبال، منی تیم سولدان ایں۔ بچا برکت اوت سولدان انتخاب کتا، منی تیم ہاں دوشنبے چات ایں۔ اگر دوشنبے چاتا بو من وعدہ جمعہ روچا ترا مورگے وارینو۔ اگر سولدان بو من ترا پسے وارینو۔ برو بچہ تئی واس شر، بلے بچا پسا وارینئے۔ آو، آو۔ نہ، یہ کار دوشنبے چاتی با۔ یہ زانے چی ایں اقبال؟ یہ ماشین چون ایں؟ یہ شوقیں ماشین نی اقبال، برگ لوٹی۔ یہ نہ کارزی، دوزگ نہ کارزی، نو اگ نو ماشین خاصی نہ چیٹ میٹ بدمی ماشین۔ نہ اڑے یہ شریں، چہ کارواش بر شودی، شی برابر ایں، پکنک مرگی۔ اڑے برکت یہ چیے؟ یہ خدای ایران ماشین پیش پیش ما 5 دقیقہ چالو کنم۔ یہ کلیدان گندشا؟ وعدہ ہمیشی گم آدم چالو نہ کن، رندو شیشی های شاکلی تیشی۔ 5 دقیقہ چالو کنم، چه بری بیا ہنی سوار ببرم۔ نہ اڑے زانے چی کنے؟ بلی لائب شروع بی نیریں دوزنی۔ تو گڑا برو، من مردماں چاروں میایاں، برو۔ در کہ پاک کتا من توار کن۔ ماشین پچ نبی، کوئی نہ ورد یہ ماشین نہ کہ پام مبی۔ کلیت کلام کنے چالو کنے، باری کلیت جنانا۔ اڑے تو کشی گاڑی دوزگ نبی یار، چون تو دیتے ما چطور چار تا قربانی ایران گاڑیون پاک کنا چیے، فقط پراید دوزگ نبا، بس پراید گاڑی نے۔ بلے اقبال، ترا گوشگاں، ایشی نیم منی نیم تئی، گداری مداری نی۔ بچا شی یہ ماشین بو مشین بس بریں یہ ریکن آگ بی یہ ماشین۔ اورا کہ ڈنی مکش۔ نہ، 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 اصلاً شی تیکہ تیکہ شی ما با کنا۔ آو، آیا انی گران۔ تئی برکت بچا یہ ماشین 100 میلیون تومن گیشتر نکرزی، تو حیال کنے کہ بلکیں بیا 700 میلیون تومن ماشین نینو۔ منا پول بدے، شیا ما اوراق کنم، باز، باز، یعنی سری کہ 100، 120 میلیون تومن شی نبرن اوراقی گیشتر۔ من پرچی پیسرا چوی ماشین باز اوراق تے من ترا ماشین کوانن نہ کارزی دوزگا تو برن دوزی نیم برن۔ آن مرچی بھی من تو نیمے۔ نہ، نہ، انشاءاللہ اللہ حکم۔ اما موتور قصہ مبی۔ نہ، نہ، پر کو تو منا 100 میلیون، 50 میلیون دستا دا۔ تئی اما ترا برسی، برسی، یعنی من ترا چی بگوشم، اما حدودا 50، 60 میلیون تو گیشت گیر نہ، نہ پریا۔ پدا من چوکاں زندان آیا، خدا زان۔ تو زانا برکا یہ ماشین ویل کتی، من کلو کی کمکی کتی، گو من چوک زندان آیا۔ سندی چیزے دا، ودا ہن بی پولا، ہچ نبی کلام گپتا دی برکا پولا۔ اور برون ہچ نہ۔ من پہ امید گئے۔ امید گئے؟ آؤ۔ ما موتور دوزگاتے، موتور گجر آت کہ اکثر ما رو گپتے، ما دات کن۔ امید گئے بورتے۔ کجا گپت؟ ادا، ادا، ادا نزدیکا۔ شما کجا موتر دوزگا ات؟ ما ادا موتری دیت، ما گو دوزنی، ما دوزگا ات۔ شما وتی موتور کو بی بلے؟ ما وتی موتور ایرے مانگو۔ نہ، شما موتور نگپت؟ نہ، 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 ما موتور امید گپت نا؟ امید وت موتور، ہما موتور کہ ما دوزگا ات، ہما وت موتور زورتے شو۔ کجام گجرا؟ ہمے مئے وتی پاسگاہ گجر نا، دگہ گجر نی دو، ہمے وتی پاسگاہ گجر زرت شو۔ شر من چو حیریں بابا۔ بل مرد چی بگوشی؟ شر را براتا من چو گندوکے کن دوئیں برات زندان آیا۔ آو چو شر۔ شر قربان گو بچی چو شر ہر روت گران۔ چو شر۔ سئے چار چو خدایا بو سئے شو می یکی تو پاش کپتی۔ تئی دوزی من چو من نلوٹوں۔ تو بنے لوگا من ہر چی کنم وت جنون کارم پادان تی بچہ ہون ہون ریچن چہ کجا جد جنون پیداگ۔ من پاد من پہ ہنی دو دوکیا لگے من درک درک کا پیداگ تو دوکیا لگے۔ وعلیکم السلام۔ چطور ڈاکٹر؟ چطور ملا تو؟ الحمدللہ، واش برابر۔ شوق سلام۔ شکر۔ ملا ایدا مارا دل سیاہ کتا سک۔ چیا؟ گپ قابل جنینان دل سیاہی پگوری خدای عید دل سیاہی پگوری۔ جنے گڑا گدے لوٹا نا۔ گد لوٹا من یہ پیما تو بچا خدای، یعنی من بار آتکگوں مرچی۔ یہ باقی عیدا تو بنے پکا ہمیں مئی گدان بدو چوکانی دیگه میالا ہیچ مدو چاہتا۔ تئی ملایا یہ گوت تک عید ٹیم با باید تیار ببن۔ اگہ تیار مبن، من و مرتگوں تمام۔ دگہ ہچی پہ ما پش نکپی۔ پدا اینچکیں گپے نہ، چار جوڑی پوچن۔ یک، دو، سئے، چار۔ اکبر تو باز اصرار کنگا، یا وڑی من کنون خیر مشکل نہ، تو میں قدیمی مشتری ہاں۔ منی واسطہ راہ چاری ساز۔ من چاروں خیر بی انشاءاللہ وڑے کنونے، بلے شک ارجنٹی گدانی کمو پرے تو زانے نا۔ بلے مشکل نہ بابا، پرے کار جنٹی۔ بابا چورپ گریوگا روچ سرائے گا ہیلدار ہیں۔ پدا تو دیراں کتا۔ ملا زن چونے یہ سئیں جوڑی ہمرنگاں کامل ہیں۔ آو یکیں ٹپاں۔ ہاں۔ فقط شی پوشدو اچاں بس، یہ دگہ شیں دوت کا برابر ہیں۔ ہاں، ہاں۔ شی کم کم پوشدو اچاں۔ او یہ کامل ہیں، یہ سئیں جوڑی بارے نہ بگاشتا۔ بلے، شی اکبر جان، شی یہ کہ سئیں جوڑی ایشانی کار کمو گیشترے، ایشان کار بازے، چہ کہ ارجنٹی نیا نوبت سرا ایر بباں، ایشان جوڑی متر 450 گرو۔ اگہ ارجنٹی بباں، جوڑی متر 700 گرو۔ او 700 نہ، پاکاں بجان 600، 600 یا برو برو مولا بلے۔ مشکل نہ، تو بس مشکل شر۔ قدیمی 600 گڑا حساب ہے۔ بس شر 600 حساب کن، ہیر گڑا دے کار ہم برے۔ انشاءاللہ۔ خیر باشی۔ استاد، یہ پیدا، اور چے منی مترے بو، دوزن سماش ہمیشہ۔ تو دل جمع ہے؟ من دل جمع۔ پکا؟ ہاں۔ تو اور کنونی؟ تو اور کن۔ اقبال، او اقبال۔ ہاں، چیا مولا تو توار آیا ہے؟ ہاں، مولا اڑے تو۔ بابا چیے مولا گدان 600 بس ما رویں تو دل حیال کنے اقبال، اقبال۔ 600 و بس شانزن چیے؟ تو میں مشتری یہ کار مکنے۔ پروانی 50 ہے پریں بابا، بے پروانی 50 تو ہے۔ صاحب دار ما تے دیگه چیزی کہ توار کتا تو دلا دار۔ اقبال گدا ویل کہ گد معاملے من تو سے خلاص بی، من تو دیگه مسئلے متر توار کو۔ دو ہفتہ پیش من بچک مترے برتا۔ مولا جان، خدای چی بگشوں قسمے، واللہ مرچاں گونی اقتصادا دوز انچو مچیں، نہ موتر کیلا، نہ پس کیلا، نہ گوک کیلا۔ شکر اللہ پاک تنی دی مردم تی مولا جان دوزگانا۔ منی وتی چوک موتر تقریباً چار پنچ شپ پیش ہمدا ادا کیمپا پاک برتے۔ برتے دوزن دوزو براں۔ نہ نہ بابا، مردم چی بگوشی؟ خیر تی مولا جان، یہ تی بچک موتر اڑے چو لوگا چ دوزتگی کمبل کس پسیلاں شپا سک سیٹ کنا چون کلام بگی دوزاں۔ لوگا دوزتا یا نہ چطور کوانی باری تو حالاں بدے۔ اے نہ من بچہ ڈنا بیتا، راگا بیتا، انگو کورا نیمگا رودکان کورا سرے مان تارتا، موترے برتا، سئے نپر بیتگے، چادرے گوٹے داتا، گوٹو سامانا بچک جند بمری۔ مولا جان، بخدا من چی بگوشم؟ منا وسر گوشن کہ خدا اقبال، خدای من دستا ہچ در نہ۔ من یہ بیغیرتیں دوزاں ہر کسا واللہ شیطانی کن، دوزی کن، من وتی حقا لڈو منی گوشم۔ بل منی ہبرا کئی گوش دارتی مولا جان، من چی گوشم، چی و چی کجا بنالیں؟ بہرحال من دستا کاری بی، منی اقبال وسرا من گوشم کہ خدا۔ من دستا کاری نبی، بل من دستا کاری بی، من تی خدمتاں انشاءاللہ تی مولا جان۔ بنند اقبال، وتی ٹگیاں بل، تی جند اودا شما موتور بوت تو چادر منی گٹا دا۔ تھاو ہاں خدایا دا، تھاو دوزا ساگ نازی من چو دست جنئے۔ ما چادر تئی گٹا داتا، موتور برتا، گڑا من بمراں ہما روچا بہتریں کہ ما مردم چادر گٹا دیں موتور پاک گراں۔ من کاہدائی مردمے، من روچی 20 سال سنداں۔ من کہاں تناب چادر تئی گٹ دیں، تئی موتور براں، بچہ ترا چونے تو؟ اصل ٹیم باتا برابر ہے نا۔ مولا بابا تئی ہبری بکن، شی سرپد کن۔ اقبال، ما چی بگوشوں؟ تو زبان کشتے 6 متری، زبان تی لاڑے، تو ہچ نہ مننے، کوتا نہیں آئے، موتور تی جندا برتا۔ بچا مولا جان، اللہ پاکا منا اینچو داتا کہ من شمئے موتورا بروں بدوزوں۔ منا خدایا وا گنج داتا، من زن ہنچیں معمولی مردم، منا 20 نفر، 30 نفر من کاروالا من لاپ دئیگایاں۔ یہ تہنا من جنین عیدی پوچاں، چار دست پوچاں، چاری تہنا من جنین ایگاں۔ تو 300 گرگای، من ترا دئیگاں 600 ہزار۔ بزاں منا خدایا داتا کہ من دوزی بتین و لچری، من ترا ادا 600 ہزار جوڑی پوچ ندا مولا۔ ترا چی بی پہ دگران مالا، تو دوزے کائے ادا خرچ کنے؟ تی دوئیں چوک کجا؟ دوئیں چوک من لوگاں، برہن تر پیش داراں لوگاں ہیں۔ کجا ہیں دگے؟ اشا من اشا، آ دوئیں کجا؟ آ دوئیں زندان آیاں۔ دوزی ایک تا اتنا زندان شتگا؟ مولا بچا۔ مفت کے لذی نروا۔ بچا مولا پاک زندان اینچ مردم ما پا دوز نہ ندروں۔ دگہ ہزار اتفاق ہستیں، یکی جنگ کن، یکی مڑی، یکی مواد فروشی کن، یکی شیطانی کن۔ زن تہنا ہر انسانی کہ زندان رو دوزی نہ، دوز نہ۔ من چو گراب دیں ترا کاری نے چی واسطہ زندان آیاں۔ بچا مولا جان، ترا من گود دوچگی نہ، گود دوچوک دگہ مچیں۔ یہ پاساش دفعہ ہزار گود دوچوک ہستیں۔ مشکل من رو دگری دے، منا خدا پول داتا، من وت پول دے۔ پول دے کہ محنتی کاشک نہ لوٹی۔ ہاں، پول دے کہ محنتی۔ بچک موترا بدے۔ بچک موتور ہاں من کیسگے من در کناں دیاں۔ راستی، بچا مولا مشورہ چو ویل نہ کنو، باندا بیا، باندا نہ پوش جمعہ بیا واجہ کرا شریعت کنے ما شما۔ منا عزتی شخصیتی ہستیں خدا زان۔ منا وسرا کا خدا نہ گوشاں۔ من کا خدای کار کتا، منا شخصیتی ہستیں، باندا نہ پوش بیا شریعت۔ مولا بیا، جمعہ روچا بیا شریعت۔ یہ شریں مصیبتے، بجائے کہ ما دوزا بگرے، دوزا مارا گے۔ موتر چطور کنے؟ موتر ویل کہ چوشیں لیزگے دستا نہ کپتہ کہ موتر ترا بدیا مبی۔ ما وتی موتر ویل نہ کناں، وت زانے، ما برنے دادگاہ، برنے واجہ کرا۔ وت زانے، یہ موتر نداں ترا۔ کارا کن وتی یار۔ من پہ کدی رے امید چون ملاقات آ؟ من چو امید چون ملاقات درد نوا من آتر پتا۔ من سندی آن در گپتا، برابرم کتگاں پاکی کار انشاءاللہ۔ مرچین شنبہ، پنچ شنبہ، ہمیں دوشنبہ رہیں، تر بروں گوں۔ انشاءاللہ۔ تر بروں گوں رہیں، سئیں چوکاں انشاءاللہ آزاد کنوں تی واسطہ۔ اور یہ سند سئیں آزاد کا؟ سند من چو 3 میلیارد سند ہیں۔ ہاں، 3 میلیارد۔ 3 میلیارد ہے، مردم من کمک کو۔ ہاں۔ من کمک کو، مردم برکت من کمک کو، تو پارٹی من کمک اش کو۔ او من پیش آزاد کنائیں، میں کاروں شتر بی۔ انی من تویں بس آ آزاد با، میں کاروں شتر بی، رونق بی۔ آ من چہ ہدا زان من تہنا آں، من چی بگوشوں؟ یک کماشیں مردمے تہنا کپتوں، چوک پہ زندان آں، بلے مئے دستا چی بی؟ من چو انشاءاللہ اللہ ایں آزاد اللہ پادشاہ اشاں آزاد کن۔ انشاءاللہ آزاد من۔ من گوشتہ برکتا من کمک کتگوں، یہ دگہ مردم من کمک کتگوں۔ من چو مول مسلمانان داشتہ، ہیچ کاری یہ سرزمین سرا کسی نگوشتی۔ انشاءاللہ ما ہمیں 10، 5 روچ توکا انشاءاللہ چوکاں آزاد کنوں۔ اچھا، ہمیں شمارہ دگہ بندی شمارہ، چی شمارہ؟ یہ زندان ہے کہ من پہ زندان ہے۔ چوکاں، چوکاں، چوکاں۔ ہلو۔ چطور ہے من چو ڈاڈ واشا؟ جلال، جلال توئے؟ چطور ہے جلال جان، ڈاڈ واشا؟ کمال چطوریں، ڈاڈیں؟ من چو امید چطوریں؟ شما حیالی دارے گوں امید تازہ آتکہ زندان، یکی مجنتی گوشی زندان جنگ کنن، سک کلاما گپتگن۔ آنی تازہ آتکہ بگو وش نبی۔ ہاو۔ شر من چو ہوا، ہاو، شما کئی چوک، شما اقبال چوک، باز زرنگ بے۔ خدا زان من چو، من وت پنچ شش چکر شتگوں زندان، بلے انشاءاللہ کسا من نام گیپ کو نکت زندان توکا۔ ڈاڈ بے، ڈاڈ بے، ہاو۔ ہاو، من چو ما سند ما در گپتا، ہمیشہ ہمیں دوشنبے روچا انشاءاللہ من کام پہ شما سند ایر کنم، انشاءاللہ شما را صحیح چوکاں انشاءاللہ ہورا در کنم، کایاں چاک۔ چطور من چو؟ ہاو۔ چی بیتے من پہ؟ بس کن تو، بس کن۔ ہاں۔ نا، من چو بلے۔ ہائے رے، انشاءاللہ ہرچی ہدا آورت ہمیشہ من چو۔ ترا اعدام کنگا یا کمالا؟ ترا اعدام کنگا۔ من چو مارا وا عمر نیا، اللہ قدرتا، من عمر وا آتکا ہمیں 20 سال، 25 سال گیشتر ما عمر نکنه۔ من نزانم من چطور زندگا، من 30 سال پور کتا خدا ازا۔ من چو پریشان بی، مش میں پہکان راہ ما ہیں۔ زن ادا مردم سا، ادا چینچو وہدا زندگی بی۔ بلے انشاءاللہ من چو ترا ہچ بہ بے حال نکنم۔ من درند خدا ازا من تک زندگ ہوں تی یاد آیاں۔ من ہاں، شما کر کایاں بانداتیں پوشیگیں شما گما ما ودر نیاں۔ بس۔ بلے تی آ برات کو ویل کننے۔ بس شر۔ من چو وتی حقاں منا پہیل کن۔ آ بچو۔ تو نا من چو منی مانگ بیاں تئی ما بیا ہر کا بیاتیں تی ملاقات تئی ما تک ما حال ندیں۔ بیاں اگہ تی ملاقات من چو چی کنے؟ دلا ڈاڈ کا ہمیشہ ہر چی بھی خدا آورتا۔ نا۔ ملاقات من چو میں آئیگ نہیں کہ ہوا سارتیں مر وسیلے نے گاڑی کے ہست لنگیں کپتا ٹائر مانی۔ دیگہ دا ما آتکتیں تی گندگا۔ شر من چو۔ چو آدگ چوکاں سلام کن پاکا۔ من چو تی برات کو اعدام کنگا، بل تئی مات حال۔ جلال اعدام کنگا آیا، بل تئی مات حال ندیے۔ چاہ وریں بہتر چی۔ ہمیشہ من چو۔ سلام علیکم واجہ اقبال۔ وعلیکم السلام۔ چطور ہے؟ ٹائٹ ہے، برابر ہے؟ ڈاڈے وش۔ چطور ہے؟ ٹائٹ ہے؟ چطور برکت ڈاڈے؟ بشکر برابر۔ دیگہ چون شما؟ شکر، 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 الحمدللہ۔ ما مرچی آتکگوں ہمے حساب کتابانی واسطہ۔ چارے برے حساب کتاب چطور ہے؟ چی حساب کتاب ہے؟ چی حساب کتاب؟ ہمے حساب کتاب موترانی، چیزانی، چک مکاں دوزتے، دیگہ چی حساب کتاب؟ تو من حالانی صحیح ہے یا نا؟ حالا چی حالا صحیح گوشیں؟ شوقیں جایاں نشتگے، تی حالا صحیح گو، تو منی حالا صحیح گو، من ودا کرایہ سرا نشتگوں۔ تو تئی کاش تئی جاگہ من کرایہ سرا بنشتین، خدا زان۔ جلال اعدامی مرچی من چوک اعدام داتا، خدا زان ہمیشہ ہن من ٹیلیفون گپا تو ساعت۔ جلال مردمی کشتا نا، مئی کیس او گرگ نبیتا، شتا بے گناہ جتگی۔ مردم چوک نہ کشتگا۔ یہ انچو وسرا وتا وت کو شاریں تا کم باتا۔ اگر ڈاڈ مبتی ماشین نہ بداتی من چوکا نہ کشتگ خدا بزان۔ من چوک چی مردم نہ بلکہ ہم با ڈاڈ بھی کلامی کی وت کو شاری۔ نی باز نہ ہرچی کشے پدا کشان اعدام کنن، نی آیا خیر مارا کاری نی۔ یعنی مئے حساب کتاباں۔ بچا برکت متر گپی بشو۔ جلال زنگ تمی ہر جب چه ساعت من اوشی من ماتا گوهارا تو محمد جان و زیر بیای ملاقاتاں۔ من ماشین لنگیں خدای ٹائر مانی۔ تو فکر کنے من گاڑی تو بر بچا ٹائر مانی۔ من چ کچھ کاراں خدایا دا ہر ٹیم بھی من ترشدے مشکل نہیں۔ بچا اقبال، منا کار نی تی ماشین ٹائر مان، مان نی، کد ٹائر ترا زر را۔ ما وتی حساب ءَ لوٹو، تئی چک کاراں من کار نی۔ مئے قرار یہ نبیتا کہ ترا زر نی یا چک گرفتاریں، یہ مئے حساب ءَ نبیتگاں۔ تو منی حساب کتاب ءَ بدے، آ رندے انچو تو زر کم کتا، بری چچو جا منی حساب ءَ۔ بچا برکا و چکر من تئی حساب کامل دو، امید اوں دپ کایت، محمد جان بر چاہے بہ برکت بیر پدا۔ تو کدی آ رندے حساب، من ترا زنگ گوں جا۔ کامل دات ترا، کامل تئی حساب من کامل کو، ناشکری مکن۔ نہ ہنی من مان گیشتگاں، خدا ازاں مان گیشتگاں۔ چا اقبال تو کاری مردمی نہ ئے۔ بہترین راہ ہمیش ئے تو وتی راہ برو، من وتیگا۔ منی زرکاں بدے، من راں۔ وتی راہ ما نہ داشت، واجہ وتی راہ تو وا آتکگ۔ من راہ منی آئیں، بل منی زراں بدے، من راہ وتی دیتا۔ مرچیگا بعد ما وت تئی گوما کار نہ کنوں۔ کار نہ کنے، وتی مست وت، منا وت خدا انچو داتگ، من تئی منتا بکشوں۔ گڑا ترا خدا داتا، منی گاں بدے۔ بلے ہانی من ترا شوں، یہ ساعتا من لنگڑوں، منا زر نیے۔ یہ ساعتا بندے خدا منا زر نی، من ترا بدیوں، زر ہنی نیے۔ ہنیگیں زر باریگا من بگشوں کہ جواب ہیں و بدیں، بلوچی گپ یہ نہیں۔ بلے یہ زران در کل نیست، من نیست۔ من چو محمد جان مارا زر ہا؟ اے نہ زر من پہ کجیں، زر کجیں؟ زر نی، اشیں زر نی، خدا زان زر نی۔ او، یہ تی درندے۔ درندے کہ من چوکیں زن چپار کن، چوک درندے۔ چوکیں ہرچی ترو چوکا شاہد کرے کہ زر رانی، یہ چیا گجرانا بو؟ شیا برکت چیا بگرن؟ شیا بگرن تی دل سارتی باز نمین سعی چوک زندانن یا کہ اعدام بیگن، شما چونی بے رحمی مردمی۔ سر بشما من کار نی، تو نی من زراں دے نہ دیے؟ زراں من تیگون دیاں۔ اور بدیے نا؟ نیست، من چون یہ ساعت من نہ، نیست۔ نیے، نیے، وہ گپے نہ، نا، زراں بدے۔ زراں من نی بیا اشی با کن۔ اشی با کن، من چوک کلو آگاں، اشی با کن، من بکوش کتا بیتے، نہ، من بار کال کن۔ سر آیاں کہ بندگاہ با کن۔ بابا زبین با کن، گناہ ہیں، زبین مردم مات ہیں، برو خدا بزن سر زر دئیگی نہ۔ من نیست ہیں، خدای بیتی من ترا داتگ است۔ انی تو من جواب کنے؟ یا خدا مہربان، نہ بابا، من ترا جواب نہ کناں، ترا چون ہے مردکا، تو سرپد ہے یا نہ؟ تو چه جواب کنگا وے نا؟ بابا چاہا بوار۔ بل تو منا نی جواب کنگا ہے؟ یا خدا مہربان، تو چون انسانی جواب ہے بابا، جواب تو وت لوٹے ترا جواب ہے، ہاں، جواب ہے۔ بچا شر نبی۔ شر بی نبی تو پزور وتا جواب لوٹم، شما زار دے تو شما جواب کن بے وتا زار کن دیا میں یہ تو کہ زار ندی گوئے ما جواب تو پزور جواب لوٹے۔ آؤ نا، یہ وڑی نہ نا۔ منی زراں اقبال بدے، ما بلائے بدے بوں تئی سرا، مصیبتے بوں، درست پیما تئی سرا بوں۔ درست من ہزار ترس سریں خدا ازا، من چہ ترس نہ تو ترس بار بی گڑا ترا جواب ہے۔ تو من بیم بدے کہ من ترس پیما تئی سر بوں، من چی بلوچی۔ بس۔ چاہ بار۔ نلوٹو تی چایا۔ سرنگ کن وا۔ بار چاہ۔ نلوٹو تی چایا۔ ہاں کا بار۔ بلے من ترا گوشگاں۔ تو منی زراں مدیئے، ما تئی سرا انچیں مصیبتے بیارو تو وا یاد بکنے۔ اقبال، اے بلوچ کارے نہ تو کنگا ئے۔ من بابا ترا گوا سر چی بگوشاں؟ منی براتاں یہ زمستانی شپا سردینا شتا بزگاں موتور دوستا، کار دوستا، آتکن تئی انبارا۔ تو انی زراں جواب کنگا ئے۔ من ترا جواب نہ کتا، تو زور جواب کنائینگا ئے، بندے ہدا۔ چی بگوشاں ترا، من شما زر نی یہ ساعتا۔ بس شر، ما ہمشی ترا گوا۔ وتی جانا بزیں گندلے باں، چو من ترا وائل نہ کنوں۔ من نہ ترا نیدا، من لوگ من چی بشن، لوگ احترام من یہ کنوں، برکت خدا عزیزان من بڈا کپ، من اعصاب مرچی سا خراب من ترا۔ خیر نے۔ چیا را دے زندانا؟ یہ چیا لڑتگیں سرگا چوک چیا جہاں ما کو مرد کے یہ وت کوشاری نہ۔ کارا مکنو صبرا دارے۔ اے غلطی نہ کنے، کاران کنے۔ بس شر۔ من پہ یہ دگہ مصیبتے من سرا اڈ کم جندا جان۔ غلطی کتا من چہ چوشی من باز جتک گوازینت۔ یہ چیے؟ شی تر نزانو انچی دھمکی دئے گئے پورا۔ غلطی کتا شی اگہ من تیج نکو سائیں میں روچا شاپانی پنچ تیر سرا پہ زمین نکن۔ شی یہ چیے چوشی باز من کوشت کال کتا۔ یہ ترا بیم داں، ترا شی کیر ترسی برکت ہے۔ نہ ترسی شی انچیں چین کنگے، ما گور دئے گئے۔ گور دئے گئے، من چو مال وارتا، مال وارے گور دیاں۔ پیدی گور گئے، چن راو ہاو۔ میں چو گئے تاں بیتگن مارا معاف بکن شان یہ چی پولی ہو نا۔ تری 500، 600 میلیون تو منا وتی کوشت۔ شی پورا پول ہیچ نہ دیت بدبخت۔ موبائل چی لوٹی؟ جین نویر۔ اے خدا۔ سلام، چطور مولا تو؟ جوڑے ڈاڈا، وشے برابر۔ وعلیکم السلام، جوڑے ڈاڈا، وشے برابر ہے، برنجے۔ ہاں، آئے رے مولا شما بریں توکا تو وشتک شہر نے کاری ہم برے تو وشتک درد پا۔ ما توک واسطہ نیات کہ اقبال برو میں مترکا دیر بیا۔ مولا کجا موتور تو لازم ندارم، یہ میں مال متا آت کہ یہ بیا سرگیں۔ محمد جان بیار بدی مولا یا بارتی۔ شی بیارم بدی؟ ہاں، بیار بدی، ہم یہ بیا، بیار، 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 بیار بدی مواجی، بدی بل بارتی۔ شی ہما چی کہ ما وتی موترا لوٹے۔ تو مورا دیگه موتوری تاوگا آروچی، آروچی تاوگا ما ترا وائل نہ کنو، نی ما ترا وائل نہ کنو۔ بابا بچا مولا من ترا گپے شو ہنگی۔ واجہ کرا تو نیات کے۔ بچا من گپا تو اجازہ بدے من ندر پتو بچا ہنگی مردم فساتاں جنگ اڈ کنن۔ شمارا مفت لزینا مست گنو کتم گوٹا داتا۔ من غریبیں مردمی ہوں، من بڈا چے بکپے منا نہ شما موتوری گون، نہ حساب کتابی۔ اگہ موتور من کرا درات من شمارا دو موتور دیاں۔ بلے چہ مئے بڈا کپے من موتور آتکہ اشش لوٹتش مئے قربان زیرت برتی۔ ہن جاپانی ہدا ازاں۔ تو گوشے کہ مئے جاپانی گار تو یہ ہن جاپانی ہے۔ یہ جدگی ایشی ہم چیک نے۔ نہ، ما شماری ہنچ نہ دی، لازم ہے دو سر روچ شماری دے۔ من کر رہا نہیں مولا۔ بچہ محمد موتور بر رہے من تو۔ کجا رے ما شمار راوگا نہ لو۔ راوگ نہ لو گڑ بیا میں دست۔ یہ مولا بچا ہر چیزا حساب کتابی ہستیں۔ بچہ درا بند محمد۔ دارا کجا روے؟ مولا۔ بچا مولا نکنے یہ کارا کہ ما شما ما اتکی وت موتر رندا اقبال۔ تا واجہ کرے من موتر ہمشی واجہ کرے نا، تا ریشت پیدان کرے تا نے آئے۔ تا من ہر جاگہ لوٹ من کہان من کار ہستے من سندی ایر کنگا ہوں، من رو چوکاں آزاد کنم، من یا چوکی اعدامی سر آتکا خدا ازا من بڈا کپک من دماغ وا شارٹ ہیں۔ پت کردار ہمشہ چوکوا اعدام با۔ اچھا مولا خدا ازاں قسم من تی احترام ایر کنگا ہوں۔ تو مولا یہ، مولا یہ، میں بیتی نا، یہ ہبار کلمہ تو درارتگا کہ بچہ در بند برو، ماما۔ یہ ہبار تو کتگا کہ پت کردار شان چوک اعدام با۔ قسم بخدا ہنچی چی بگوشوں واللہ، ہنچی تیر من ترا ایر کاشتگا کہ تی سر درد مکاتی بل ہنچی۔ ور بوچا۔ تیرا مولا تیرا۔ ارے، موترا موبائل نہ۔ موترا، ہاں۔ موترا موبائل نہ۔ موترا بابا۔ تو مرچی خیر شتے، مشکلے نے برو، بلے باندا پدا کوئیں۔ زبانی گونے لاڑی ہچ وڑا نہ وانگے۔ ہاں۔ چونے کردار اشی گونا، برے باندا کوئیں، برے۔ سلام علیکم واجہ۔ وعلیکم السلام۔ واجہ تو چطور ہے؟ جوڑے ڈاڈے سلامت ہے۔ واجہ تو ٹائٹ ہے، برابر ہے؟ شکر اللہ احسان ہے۔ واجہ تو گڈو چگا ہے؟ ہاں نا، گڈو چگا ہے۔ واجہ تی کابل درا؟ کابل در نیات کہ شما دستا کپتا کجا در کئے؟ مئے تو چیا؟ باوتر ہما روچی گوں منی برات پاؤں کو بیتا، ہمشے آندے آتکا، تئی کابل یک شپے پیش دوستا بیتا، واجہ تو انگا۔ والا دوست شما ہے۔ تو انگا مئے سرا شک ہے، واجہ۔ نہ واجہ، اقبال و سکی دوزی۔ چی چار پانچ روچ پیش ودا موتوری دوزتی، انگو ای پشت را موتوری دوزتی۔ کجا؟ یہ ہمیں نام چی ہے؟ ادا روے کپسول گاز ہے۔ رودان؟ رودان چی ہے؟ رودکان کورا۔ آ رودکان کورا، بلے، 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 بلے۔ منی بچکے مبین موتور گار بیتا، گڑا ہمیشہ منی پام پکاؤں۔ چونی موتوری؟ 125۔ او ہمیشہ گڑا نا۔ ہمیشہ، ہاں؟ ہمیشہ پاکستانی۔ پاکستانی۔ ہمیشہ منی کہ رات بائی زیر ما انگو دوزتا چی کتا، ای سکی دوزی۔ بلے، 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 بلے۔ بلکہ تی کابلو ہمشی آ زورتا۔ تو وسرا مئے نام اگر منی برات وسرا مئے شک کئے۔ آؤ نا۔ موتور گار بیتا، نی ما پکو یا چکرے اقبال ما شو لوگ دپا گے ہچ نہ مانتی۔ دوز، دوزی کا مانی؟ اے، مانی دوزا مانتا کہ یہ بمانی۔ مانی پکو، مرا گرونے۔ آؤ۔ مرا مبین، مبین نیات کے دنیا، را مبین دیرو لوگچ، را اقبال گرفتو ہے۔ نہ برابر ہے، برو انی لوگا ہے۔ بلال، مرا کیا چارو مبین، را اقبال گرو کہ مبین مترے بورتا۔ مرو اقبال ءَ گرو شرے، تو دکان ءَ چار ہمدا نیند نا؟ شرے؟ گڑا گیشتر سفارش نہ کن، دکان ءَ یلو مکن۔ بچہ بلال پدا تر گوشگا، اے گد رو امانتا میں کرے یرا، گد کرایہ اچونے، من نیند گد زارا گو ٹاپا گو بندی کن گیشتر پور بکنے، من نوکس کنے بچہ اے دکان ءَ یلو نہ کنے، گدے گار بی، گڑا مارا نہ لپ نیندگے دکان ءَ متر گوشتا نا۔ اور من راہ گوا مبین ءَ گرگا، موتر شوہازانا۔ واجہ ما برائیں۔ ترا؟ آ جان تو دکان سامان گوت پہ امانت۔ ہاں، نہ گوتا سامان۔ شما روے کو گڑا؟ ما رہے ہو نا، تا رو بس ما رہے، بلے برو اقبال بگے۔ ہاں۔ ہاں، اقبال گے کہ اقبال من گرو۔ ہاں۔ منی برات، مولا شو، نی چی گرے من تو؟ او مولا شو، تو برے توکا یہ گوانڈو گوکوی رے ردی دے مشین نی دینا ما اے نہ منی برات، مشین نہ بدوزی، مشین شک کا، مشین مزنی مشین نی، ادگش دینا برے شک نہ کن۔ گوانڈو ما پدا آتکیں، تئی لوگ کجے؟ میں لوگ ایشی دے۔ ادے؟ او۔ ما سک تنیگیں، تو نرو آپی نیارے؟ ابرو آپی بیار شر سو۔ ما تنیگیں۔ گوانڈو جلدی بیا کہ ما سک تنیگیں، پدا مارا کار ہے، ما رہے، مارا اشتاپ ہیں۔ ارے مرو کارو۔ اب برو جلدی بیا گوانڈو برو۔ شر شو۔ یہ شو انور۔ تا زانی چی کنه؟ تو پانا مانا درگی۔ جلدی۔ جلدی۔ جلدی درگی۔ چست کن، چست کن۔ برے، برے، برے۔ وتی کجا بیتاں، ایشاں آپ لوٹے۔ نی ادا اشتاپ بیتاں شتاں۔ بلال کجے؟ او دکان خالی ہیں، دکان تو خوب نکتا بیتا۔ دکان میں ہمیں بلال یہ دکان کو رضوا۔ شاباش۔ گوری موبایل جتا شارجا دکان در پچے۔ درو مردمان گداں یہ رے واجہ جندگارے۔ مبین تو برو آ نیمگا گداں چہ کام نیا، گار نیا باری۔ میں ادھر کمسان نیمگا چارو۔ آ نیمگا چا۔ گود کم نیا۔ دینام کجے؟ دینام ادا یہ بیتا مشین دینام۔ مشین دینام گارے۔ شودا شہر بکا دکان یلو کتا مزانو۔ شتا امانگو بر کجا؟ دینام واجہ دکان رنگ بیتا، دینام گارے بر کیا بولتا؟ بچے کجا بیتی کہ دوزگینے گارتا اندیرا شتگ مشت لوگا گدا آواز کرتا۔ گد آواز کن دکان ٹیم را گد آواز کن اسی دینم گارے۔ تو سوبی کن شتگ گڑا مچے کنو۔ ما بل سوبی شتگ مطلب دکان نہ کن۔ شام تو سوبی کن شتگ۔ ما سوبی بل شتگ بلکہ وزیر پہنے دکان نیندا۔ تو سوبی کن شتگ یا نی شپے؟ من انسان شدیگ با۔ بچہ تو اتکے من کرا آواز بورد کنش کثافت۔ من سوبی من تتگا۔ برو، برو، برو۔ شی کار والا من لوٹو۔ ما اچو کار نکن، اچو نقصان دے دکان واسطہ ورگا ما۔ واللہ۔ انی شو واجہ دکان یا نقطہ دینا می دینا قیمت 3-4 میلیون تومنے۔ وہ دا اقبال میں آسا برا تے دا اشیا۔ کم دراج کا اشیا بل سردرد میں آرام بی۔ واپس کم۔ برا ہر کسا کار بیار مزانو چی بکنو۔ بچہ بند کہ مبین بند کہ منی اعصاب من نی، منی اعصاب اشی خراب تے اقبال تی مترہی ہو شتگے، لی کار ٹیم بی بلے من کمو آرام کنے۔ چی بی تو استاد میں سے دو چو مشتری آتکا استاد۔ مشتری آتکا، مشتری نویر کا۔ مبین چالو نکنے مشین نا۔ بچہ مولا تو چوک جتا۔ چوک جتا، چوک بی تربیتی دکان من نندیتا۔ واجہ مشین گارے۔ تی چوک کشے نشتہ دکان من مشین 3-4 منٹ منی گار۔ گڑا سامجی ہے۔ ما سامجی تا ما آبار کتا انی بچہ ما ادا کارو شو استاد من حق کشت زار بگرو نا۔ و اشی ما کہ زار گپتے من سرا پدا آواز زار گر، ابریکا تو شامات جنے، یعنی شامات گریوان تو اتکا لوگا۔ گریوان بیتا، اشی من شامات شاک، اشی من ٹیٹ بیشتے۔ بابا، یہ تی کارا نلوٹی۔ یہ امیر چو روچش یہ کار کتا، زار رکان بدے ما رہیں۔ یہ سکگا بیتا من کرا ما چی زار را بدی، اگه شما من زار بدی من دینام گارے۔ دکان من اشی حوالہ کتا ما شتگو۔ واجہ دکان یلو کتا دینام مشین گارے، بارے گود گارے، من دل گارے نے، اما مشتری بے گود آلا بگری بارے ہم دے یہ دانے، چو جانے تے۔ تاونی ما زار ندیے۔ نہ زار ندی، دینام زار۔ بچا باکا کا زار دے ندیے۔ زار ندیو ما۔ ندی، ندی۔ ادا چی کنه؟ کجا؟ برو نی۔ بیا، شما چونه؟ گودام بیار مردم دیگه۔ بچہ گودام بیار، شما گو زورت شتے۔ مشتری گودام، مشتری جواب دیگ لوٹے، یہ واضح۔ وہ دے اقبال دپو دگہ درات، یہ زورانکی آ دوزی کہ۔ یہ ملکی حالی نہ نا۔ شما بارا من دیو صبرا دارے، پتہ چوک کہے گا۔ بچہ مبین، تا ہمدا نشتگے بوتے، تی گونگ ہے تو، لال ہے، تر چون ہے، تے ہچ ہبر نہ کنے، ادا وت گودے چیز کتا بورتا دیما دیم، ہچ نہ سورے، تر ترسی۔ ما شاگردی تم نو وانندے تا، ما چی بکنوں؟ تر نندے تا، بلے اشی کہ تی استاد ادا گپ ہے، تی صاحب کار ادا گپ ہے، تا پادا کمو کشی وشت کو، ہچ واجہ من دا تیلا کہ ما شتو گودے زورت پت چوکا شتا۔ وہ تئی کہ منا چکاریں، ما شاگردی ہوں۔ بیا واجہ، من تئی مترہگی شو، وہ دے اقبال گوما گوڈ بہ گوڈ بیتو، جنگ بیتو، تئی جواب آتکہ ایشا من کرا۔ ہمشہ نی گدان واجہ بیتے، دکان بند کرے، بند کیا؟ بند کی جلدی، لائٹ مائٹ کو۔ مبین، منی حالا تئی مترے اقبال گونے۔ برکتا راست وشتگا دوز ہمشے۔ بیا من تو سری بے۔ الوتی جاگاہ گرین شریں تکشے کشینے۔ مترا دیرے رہے۔ انچوش جنین دی پری چوشیں غلط مکنتے۔ موتر کلید کشتاں۔ تو مشا گریب پترگ نایلے۔ ترا مزنیں موتری ءَ، موتر چہ کجا آرتا؟ بچہ مولا مردم پیما بو، یہ موتر چار روچیں، سئے روچ اچ پیسر من چہ جیونی ءَ گوادر چہ پاکستان کراچی ءَ من لوٹائینتا بنگاہ یہ موتر۔ ارے من موتر چین کور کجا؟ موتر ہاو تی پیرکا کہ چین کور کجا، چین کور ہمودا مچی تو کا گار بیتگا۔ موتر زانو۔ گنوک مولا انچو گنوک تاو گنوک ہے گو۔ بچار موبیل موتر بچار آخر بچار شر بچار شر بچار۔ مولا کلیتا منی کم بدائے۔ کلیتا کچو تو کلیتا بدائے شر ریسر کلیتا دے۔ کلیتا مردم پیما بدائے من شیطان ہر مکان۔ وتا مپتا دل سیاہ مکن، برکت درستی تی راز داتگا من کرا۔ غلط کتا برکت، برکت دکھائیں۔ برکت ہمشی درستی چی انٹو۔ برکت کائیں؟ مائگے، موبیل موتر میں نے بے کرا انجن بچا۔ کجا تو چی نشان کتا؟ ایسے نہ، ایسے نہ، ایسے بچا۔ چی؟ یہ انجن بچا ردا۔ برو موتر سنداں بیار دے منا۔ سنداں۔ پاکستان موتر چی سندی لوٹی؟ پاکستان مردم، مردماں موتراں چی ہر کسا گونا سند نہ لوٹاں، موتر چی سندی لوٹی؟ سند کجی ایران موتر نہ پاکستان بلے بابا موتر من درندہ گئے کلیتا مولا کلیتا دے منا۔ تو دے کلیتا مردم فہمے دے۔ دے تو کلیتا۔ بچا مولا اگہ تو وتا نہ جنائی من دستا مردم یا نہ بیا من موتر نیم کا موتر نہ کوش بلوچی نہ۔ تو غلط کنم تو پانگ میں ترا کاشے تو دون چکے۔ مولا نہ آئی دی من بلوچی نہ آگے ترا مجنو۔ وتا جام کن۔ آما کو مرد کیا۔ جنوکی ہمشی بجا نہ موت کی تی دیما ہے اگر مردی بجا۔ بجا مولا۔ بجا۔ جنگا متی چما تار کنو۔ گرے موبیل ما وتا سامبا۔ غلط کنو تو۔ آما۔ نہ آئی مولا جنانے۔ مولا قسم جنانے۔ مولا نہ آئے جنانے۔ جنوکی۔ جنانے مولا۔ مولا۔ نہ آئے جنانے۔ خدای جنانے۔ تچگا راندک پی پہ نک پی تکلیف دولت روشن کن۔ ہاں۔ شی شکایت برو تو تی پادو نہ پروشتگم برو تو پیما۔ شی پدا فلای کشته مثلا۔ اشی جرم سنگین تره۔ نکمش میں پاد نہ پروشتگم برو۔ ترا کلام گو تاسی بگی کہ موتر نازاکیں برائیں ترا چہ مرکے کہ تو آز نہ بو۔ ہتر کلام بگی۔ انی با۔ نے موتر اے با۔ چا پا شل بل کتا برو بت مال کتا چا۔ افسوس ہے واللہ۔ برے مبین برے۔ اشی ہمشی دولت تکلیف روشن کن۔ اشی چو ویل کن نبی ما۔ برے۔ کلام شام بگی موتر شما انچو دستا دست برے۔ ترا حقی پروشاتی مولا، چینچ بزگی پری موتر ما کشتگا۔ بہای مکنو شومیا داران مزن شومن رندے موتر باکشی کلام بگی۔ ہاں، اقبال، ترا حیرت نشتگے؟ ہاں، سیٹھ اقبال۔ انور۔ بلے۔ تو زانے چی پریشان ہے؟ چی اڑے موتو آنچ پریشان ہے، خیر؟ ہاں، تو مبین دی گو مولا موتر گوانا، یہ بات باتا زحمت کشے، کشے، ہمیں موتر کی دوزے پچے گے بو شل لگے۔ ہمیں آتکا وتا دوزے کا موتر دستا چ برتا ہمشے شتا۔ ہاں، من دی گوزگا تا۔ ہاں، من الہ شہر رہ جتا بازا۔ اڑے چوپ تی کیا آما گو مرد کئی وتا آما کیوں۔ ترا، تو گانو بچا بارکہ کلام مون بیگه نزدیکا بیا بلوچی نہ کہ شمارا من مکشم۔ کلانٹی مترا تر مکوشن اقبال۔ تو غلط نہ کنے بیا مت نہ کوئی بلوچی من نہ۔ تو جانے بورزا منا و سلاحی گون نی تو چونی من۔ تو جانے چو؟ شانس شہر را۔ شانس کجا شہر موتوری میں بو؟ یہ ترا اگر نکو شہر میں داتا تا آرچ تا کشو کی تے انی بچتی جنے بورزا۔ ترندی بچا۔ جنی ارچی۔ یہ ہر چو چون چو بجنی، بجنی جا برزاتی۔ من جنگا جا۔ تو کجا جنے؟ وہ تو گنتے میں موتور برائی۔ سلاح ترا گونے تو ما گوشو بجنی جا برزا۔ برزا تیر جنے۔ چونی برات میں موتوری برائی دست۔ تو کورتا اقبال ندی تیر چتو جتا؟ پا میں پادان بنا کم کے مارا لانگ بکا۔ ما جنگا جوک نلاگتان تینی۔ تو کجا جے تو برزا جا اقبال زمین سرے۔ بلے ما اول اول شروع جنگی نہ جندا نا۔ جرند ام موتورا بارگے تر جرند جنگی نہ۔ دایشی منا۔ تا وسرا سلام داتا ہمشیا۔ دیم چکر من نجات من نام نے منی بلوچی نڑما۔ دیم چکر ہمیں داتو نجا دیم چکر میں موتور تو برائی۔ تو شاپ تے دو تیر لینگا بنی لانگ بیتگا کمبا۔ برکا جنگا ما جانی باری لگتا تی نہ لگتا تی۔ تئی تیر لگا، تئی تیر برزا جنگا ہے۔ ما جنگا۔ بلے ما انسانی نہ اگے یہ اقبال ما مکشوں۔ یہ اقبال پیسرا ما لحاظ کتا۔ ایشی بلوچی ہوں ما بلے۔ نا، بلوچی نے موتور ملا یا بو، مائی موتوری بو۔ وتی بلوچی ہم دے پیش در دوزی۔ منا یہ وتاس نے گون بیتے، ما زانتگا چیب کہ بلے یہ شلگیں ترا گونا۔ ما نزان ودا ترا دا وتاس۔ حراب کو تو مرچی۔ بلے ما یہ اقبال نیلو کجا راو؟ شما باندا رائی بندو۔ آو۔ سلام۔ سلام، چطور اقبال؟ ڈاڈے۔ وشے۔ اقبال، مرچی حساب روچیں۔ منا وتی حسابی گونی، تو کجام حساب گوشے؟ منی درستیں حساب ترا گوانا۔ تو گداری کو، منی درستیں زر تو برتا۔ برکت بنند پہ شری۔ مستریں گدار تی درندیں۔ تو زانئے تو چونی احمقی کاری کتا؟ تو وا، وا، تی وتی درند سرپدے ما چی کتا؟ چی کتا بارے؟ چی کتا؟ شتگے مولا ابوبکر کرا، بلائی من گوٹا داتا یا روچی من خدا زان، من تفنگ تیر نہ برتا۔ کلتا کلام کے تیر برتے مولا ابوبکر من وتا ہم براہ کشتگا۔ منی دست موتورے پاک گپت شتاں۔ برکت دومی من گوشتہ منی چوک، تئی برکتا گرائیں تو ظالم ترا رحم نیے۔ من یا چوکی پیسرا اعدام کو، دو چوک من پیسرا زندان من خوار ذلیل تا، تو چوشیں بے رحمی کار کتا۔ انگہ من گوشے اقبال تو ظالم، ظالم یعنی تی درند احمق۔ تی حق ہمشیں، دا تو ببے منی حق مورے۔ بچا برکت منا اینچو حال حوصلہ نیے۔ مرچی باید منی تی جریان روشن ببی۔ مرچی منی تی قصہ پہ جاہی برسی۔ منی قصہ و خیر برابرے، بلے تئی قصہ مرچی ہلاس بی۔ انشاءاللہ منی قصہ ہلاس نبی کلاو کا۔ بچے شی بار وتا موتر سر ایر کشا۔ چادر دے منا۔ تو چادر بڈا کو گو۔ منی قصہ ہیچ جاگہ نرسی، من قصہ ہمدا برابریں اوکے انشاءاللہ۔ بچا برکت، مردم پیما بو۔ من بلوچی و چار نفرت گونے آتکا من ترسیانا۔ نا، ترس گپ نہیں۔ بلے گپ ہمشی چوک وڑی من گنداں۔ گپ یہ نے تو گداری کتا ما ہرچی دوزتا اور چی ماشین نہیں ما دوزتا گو متی بارا دے ہمیں ماشین تو باری کجا کو؟ کجا ماشین؟ ہما بچہ، اے بے ادبی مکن، برکت دار تو۔ چاڑے تو آنگو بھی ما دار۔ اور چیتے موتور میں مو بوتا میں سر تفنگ داشت یاد بانا۔ او موتور تو میں بو، وہ تو مارا پیادا کو۔ تو زانا تو چہ احمقی کاری کتگش میں موتور من بو؟ ہاں۔ مولا ابوبکر شما چی حال داتگے اقبال شما موتور برتا؟ تو کہ میں چین کرے میں حق اور ما حال دیں۔ تو دوزی بکنے، شما غلط کنے کہ حال دے، بی خود کنے حال دے۔ بچہ اقبال۔ بچہ دستا تگا سامبالے۔ بچہ تمن گوار، من چو تمن ہوتا تا۔ ماٹے گوارجی ویل کن، ویل کن، ویل کن۔ ارے یاد نہ من موتور تو بلے من یاد من گوارجی تو چیا گپتا؟ من موتور تو برتا؟ تا بلے من گوارجی چیا گپتا؟ من گپتا تی گوارجی۔ تئی مجال تو اچھا اقبال تو گیشی کنگا گیشی۔ کچک نہ ورے، آمک نہ ورے، کوئی منی گوارجیگا گرے بچہ اقبال، زیر و چوکا بری اگر من روی دی، ہما براتان گرو۔ تاو دیگه کایا۔ انوار! انوار تو چی کو؟ انوار! انوار تو چہ احمقی کاری کو؟ انوار! انوار! تو چہ احمقی کاری کو؟ من یکی چوک تو کشت۔ اقبال نیایتی، عاقبت چوک وڑا بیتی۔ تو غلط کنے۔ ما ترا گوشگو نیایے۔ تو غلط کنے۔ بیجا، بیجا ٹیم بیامش بیجا۔ احمق۔ تا مردم کشانا۔ شما اوستاتگا، آئی منی برات الار کو، برے گوم پہ بگرتی۔ انوار! انوار! اقبال! تو وت بگوش، ترا ایشی گوما بکشوں یا کارچے؟ تو ہچ غلطی نہ کنئے۔ اقبال! ترا سلاہ گون نی، نی وت بگو ترا چطور بکشوں؟ تو ہچ غلطی نہ کنئے۔ بیائے، بیائے، بیائے براتا من کے چست کنی بارے، بیائے چست کنی، شر گر درد بی۔ برکت گوشت این بارگو۔ محمد، تو چیا مرتا؟ بچہ بلال، جی۔ ترا پدا گوشگاں جنینان گو دیرے امانت، یہ امانت۔ ابرو آپی بیا شر سو۔ ما تنیگیں۔ اب تو برو۔ دکان شر حال کنے، دوزی نہ کنے۔ نہ، نہ، تو خراب کن، تو چی بندی مکن، بندی مکن۔ بگو شر مارا کاروں، جلدی کن۔ شر مارا کاروں۔ نہ، نہ، منی ابر گوما مکن۔ ہنی بتر چمکی جنو برو، بند نہ؟ اے نہ۔ یا ہمارا بکن۔ اے، ہمار تو گشے، ہمار تو قربان گوں چوکی، یہ چیے شما پا گپتے، یہ موتری مکان دے۔ امید۔ ما برو؟ ہاں نا۔ چیئے تو اسٹارٹ ہے دے؟ ہاں، بگا۔ چیز دوسا من خبر نہ کناں گوں۔ شما نہ چوکے۔ اوکے۔ واجہ اقبال۔ جان۔ تو بیل من اب۔ چوک خراب بی۔ ہنگے ماحول ہدائی ہنچو خراب۔ حاجی، حاجی منا کار ہستے۔ من اینچو نک جنم، من تو ما یہ دگہ تئی چکا، یہ دگہ یہ دوزگے، ما ترا گوشتا، ما تا ورے۔ بلے تو چکا بچا۔ جدا بول کنے۔ مرچی تو مئے نیمگا حیریں، شما پت چوک جوت جنانے۔ یہ چوک کنگا کار کتا زندگی ءَ؟ بلے ای دوست۔ زن باجری موبایل شنگ منا گون۔ یہ موبایل۔ داری۔ موبایل ہم چہ منا داری۔ ہاں، نی وہ دے۔ چی حسابے؟ مار کی۔ او دومی۔ ما سرپداں، من مردمی ءَ شہر گوشتہ کہ تئی اقبال چوک۔ برے۔ او دومی برکت۔ اڑے کیمرہ پورا اسم ہر چی کنم، من تو کیمرہ درندا چار گان نبی۔ اچھا، تو میں کیا چار مبینہ؟ چار نبی، چم انگو دیما کم۔ انگو برداری بدے گڑ تو جاگا دگری بوشتا۔ من کسہ ہچ جاگہ نرسی، من کسہ ہمدا برابر ہیں، اوکے انشاءاللہ۔ کسہ تئی گیں کہ کوٹی۔ تو چمکی جنو نارا۔ چار نفر زورتا آتکگے من بیل دے۔ میں موتور تو بو میں سارا۔ بل، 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 بل۔ تیلو کنے۔ مگر اولا۔ اولا ما سیگار بکنگا ہوتا واسرا۔ صبر کن۔ بچا، بچا برکت۔ مردم پیما بو۔ تو کیسگا کہ اپارگی تی دست ودی دستا نیا۔ در کنه فیلم تو۔ اچھا، دستا تیگا سنبال، اے، دستا سنبال۔ مکند میں۔ اے، ما نیا۔ یہ دپ شما جیت پچا کن۔ اوہ، یہ کن دے۔ نی بیا یہ نمائی گر۔ تو بلے من گوارجیگ چیا گپتا؟ گپتا تی گوارجیگ۔ تو غلط کنا کہ من گوارجیگ گرای۔ احمق بی شعور۔ بس گپتی۔ ہاں، بس بیا۔ دوست۔ ہاں نا، بچا تو۔ ہاں، بس مرد کا یہ تاو دے کے گیا۔ غلط کنا۔ بگرتی۔ وتو، وتو، وتو۔ وتو، بیا زیر مولا وتو سا کلامی دے۔ ما جنم میں۔ بیا پدا ہمشی بگیر۔ بیا پدا، پدا بیا۔ پدا اقبال اچو بیا۔ اور کا دوست ہوتا۔ تم موشت نا۔ کندہ خراب بنا۔ تم موشت۔ خشن، بیا پدا بیا۔ اقبال نیا تی چوک۔ بس مردہ کندگے۔ اقبال۔ ہاں، بس، ابو، بس، ہاں۔ دستا دلا کہے تو ڈر۔ او، وش، وش، وش۔ برو۔ اقبال نیا تی عاقبت تی چوک وڑا بیتیں۔ تو غلط کنے۔ ماتر گوش کو نیا ہے۔ تو غلط۔ تو مکشا نا۔ کندگ وڑا نہ تو، کندگ وڑا نہ تو۔ وش۔ اقبال! اقبال! مار کا پورا حرام۔ ارے یہ نہیں، یہ سین ادا گرا گو شر تا نا۔ بلے او شر نا، ادا وتا انوار مرتا تو مرچی چشکی بگری۔ ترا ایشی گو ما بکشوں یا کارچے؟ تو ہیچ غلطی نہ کنے۔ ارے دست ہچ کنہ بی خیر، ادا دو نفر دست ہچ کنہ بی۔ مولا من کلیتا مردم پیما بدن، من شیطان ہار مکن۔ ارے بابا، چیئے بات؟ بگو۔ مولا قسم خدا کہ من بلوچی نہ ترا بجا، بجا، اگہ تو جنو کی بجا، بجا۔ بکیا، یہ توپانگ تر گونے، بجا۔ تاو۔ تارو، یہ، تاو، وای۔ تارو چون تو گنو، تاو ماجا۔ یا عرب کشیا۔ تاو تچکو داشتا گر لگانتی نا۔ کجا بجنو؟ آتا بجنو۔ آتا بجنو۔ اے اقبال۔ بچہ بگیری موتوری کو۔ چابی۔ شاپ تے تو تیر لنگا، بلے دوئیں لنگ من یار جنگا مجا لاگتا تینی رندا جو کہتے ہیں۔ آجی بل باڈا تو ماسوری۔ شاپ تے تو تیر لنگا بلے کور۔ پدا بجنی۔ کار بی ری چکر جتا؟ کار بی۔ جتا؟ آو جتا، باز نکتا۔ تو شاپ تے دو تیر لنگا بلی لانگ بیتگا کمبا۔ ما جنگا جا اقبال نردان اقبال تو۔ تو من کشگا نی۔ اڑے چطور بی تیر ما کرنی نا۔ تیر خیر۔ اقبال! نی ترا سلاہ گون نی، واب بگو کجام گو ما ترا بکشوں؟ بگو چطور ادنے بکشوں؟ سر کجام گو ما چطور یار؟ شہا ہیچ غلطی تو نہ کنا۔ بو، من۔ اقبال! میرے نا ایشی کار دے نا۔ مار کلام ساک ڈانڈے قرآن کسی۔ قسم ساک کو یہ رہا مار۔ بس، بس، بس۔ شما وت دیر کنے۔ ما کاپتے نا۔ شما کاپتے، شما وت پوچا۔ اقبال۔ برکت پارٹیاں واللہ من سلامی دیاں شمارا چہ درستاں پیسر۔ یہ میں حال روچیں وت برکتا ہوری برکتا حق کی بجن منا وت چوکی ہورا کوشتا۔ سیگار دفعہ تو مرت گئے؟ ہاں، سیگار کش کو۔ آ ملائیں پاک کشائیں تنتی وا زندگیں۔ وا شوق مارا پاکان کوشائیں۔ شما دوا وشی دوزی عاقبت ہمشی۔ واجہ، دوزی عاقبت ہمشی آخری مارگی۔ ارے برے مار رہے۔ تو نہ روئے بوش۔ آما۔ تو روئے۔ چہ واجہ برکتے، واجہ کئے؟ انور۔ اقبال ہے۔ انور مارگ۔ انور ہے۔ دوزی ہچ عاقبت نے۔ انور جات۔ پہلے میں تو مارگ بگر۔ بگر، یہ میں گری مرا۔ سو مارگ و گودام مگی یعنی لوگ ہے نا۔ بس، بس۔ بارکا شار مورتا نے، شار۔ شار، شار ہیں۔ شار ہیں۔ اقبال ترا منی آپ بجنا۔ بچا، بابا جان اسی کہیں۔ منا زور گئی۔ بابا جان مرے۔ کھایا، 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 کھایا۔ نہ، نہ، تو ماں کدی گئی تو سے منی کوشتا ہوا۔ پر روب گردے مارا لوگا نہ رسی۔ چیا؟ ادا اشیں روب گردے ما زورتا۔ سائے دانا شربت کمن دکان تو زان۔ یہ میں آلے۔ اے ماں تو۔ سامان۔